15-20 مىنۇت تارتامىز بۇ كامېرالىرى؟ ھە، تارتىدۇ، ئىنشاللا. مانا بۈگۈن تۈركىيەدىن كەلگەن دوكتور ئاتاللا ئەپەندى مەككىدىكى تەككە رۇباتلارنىڭ ئەھۋالىنى ئىگىلەپ، شۇنىڭدىن بىر ماقالە يېزىپ، مەن دوكتورلۇق ئۈچۈن بەرمەكچىدىم دەپ كەپتىكەن. بۈگۈن مەن باشقا تەككىلەرگە باردىم، خوتەن تەككىسى، بەلەۋلەت تەككىسى، ئاتۇش تەككىسىنىڭ نازىرلىرى بىلەن كۆرۈشتۈم، قىسمەن مەلۇماتقا ئىگە بولدۇم. ئەمدى شۇ بىر شايار تەككىسى بىلەن كۇچا تەككىسى خۇسۇسىدا بىر مەلۇمات بەرگەن بولساڭ دەپ ماڭا كەپتىكەن. مەن دېدىم، مەن 44 يىلدىن بېرى، 41 يىلدىن بېرى مەككىدە ياشاۋاتقان بىلەن، مەندىن ياخشى بىلىدىغان ئاكىلىرىمىز بار بۇ شايار تەككىسى، كۇچا تەككىسى خۇسۇسىدا دەپ، شايارلىق مۇھەممەد مۇتىللا ھاجىكامنىڭ ئۆيىگە ئەپ كەلدىم. شايارلىق مۇھەممەد مۇتىللا ھاجىكام ۋەتەندىن چىققىلى بۇ يىل 73 يىل بولدى. شۇنداقمۇ ھاجىكام؟ 74 يىل بولدى. 74. 49دا چىققان بولدى. قانچە ياشلاردا چىققانتىلە؟ مەن 6 يا 7 ياشلىرىدا چىققان. ئۇنداق بولسا، ماشائاللا، ئاللا سىھھەت ۋە ئافىيەتلىرىنى بەرسۇن، ئۇزۇن ئۆمۈر بەرسۇن، ئەقىل ساغلاملىقى بەرسۇن. 80 ياشقا كىرىپ قاپتۇ ھاجىكام. بۇ ياشقا كىرگەندە بۇنداق ئەقىل بىلەن تۇرماق ھەر كىمگە نېسىپ بولمايدۇ. ئاللا ئەزىز قىلغان، ئاللا ئۇلۇغ قىلغان، ئاللا ئۆزى خالىغان ئىنسانغا مۇشۇنداق سىھھەت ئافىيەت بېرىدۇ. ئەمدى ھازىر بۇ ھاجىكامنىڭكى ئاغزىدىن مۇشۇ شايار تەككىمۇ، كۇچا تەككىمۇ بىلگەنلىرىچە بىر تارىخىي مەلۇماتلارنى بىر ئاڭلايمىز ئىنشائاللا. باشلىسا ھاجىكام ئۆزلىرى. مەسىلەن، شايار تەككىسى بىلەن كۇچا تەككىسى مۇشۇ 80-ھىجرىي، 80-يىلدا، 1980دە پەيدا بولغان. ئۇ تەككىلەر ئەمدى ئىككىسى كۇچا بىلەن شايارنىڭكى تەككىسى ئىككىسى بىر يەردە. ئىچىدىكىسى يوغىنى شايارنىڭكى. ئىچىدىكى يوغىنى. ھە. ما ئالدىدىكىسى كۇچانىڭكى. خوش. ھە، بىر يۇرتقۇ ئىككىسى ئەسلىدە. ھە. شۇ ئىككى تەككە بىردى. بۇ تەككىنىڭكى نېمىلىرى، شايارنىڭكى نېمىسى تەقرىبەن بىر قانچە كىشى نېمە قىلغان. نېمە ئۈچۈن دېسىلە، ئەمدى ئۇ ۋاقتىدا كۈن ئالماق تەس ۋاقتى. بىر ئادەم 1 رىيالغا، يېرىم رىيالغا ھۈنەرۋەنلەر ئىشلەيدىغان ۋاقتى. توغرا، توغرا. بىز شۇ ۋاقتىدا بىزنىڭ ئۇيغۇرنىڭ تولىسى 90% پىرسەنتى يا ناۋاي، يا دوپپا تىكىتۇق، ئىشتان تىكىتۇق. كەسپىمىز شۇتى. ئاللاغا شۈكۈر، بىز ئەرەبىستاندا مۇشۇ مەلىك ئابدۇلئەزىز ۋاقتىدا كەلگەن. بىزنىڭ ئۇيغۇرلارنى بەك ياخشى كۆرەتتى. نېمە ئۈچۈن دېسىلە، بىزدىن ئوغرى چىقمىغان، تىلەمچى چىقمىغان، باشقا ئادەملەر چىقمىغان. ئاشۇ تەككىنى قىلىمىز دەپ، مەسىلەن، ئەھمەت ھاجىم بولسۇن 100 رىيال، مەن بولسام 200 رىيال، قۇدرىتىمىزغا قاراپ. شۇنداق قىلىپ بۇ تەككىنى قىلغان. ئۇ ۋاقىتتا شايارلىقنىڭ بەك ئازتى. بىر 10-15 كىشى بارتى. شۇلار شۇ 1000 رىيالدىن، 500 رىيالدىن قۇدرىتى قاراپ قىلىنغان. بۇ تەككىنىڭكى نېمىسى تەقرىبەن 88مۇ، 87دىمۇ نېمە چىقارغان؟ سەك چىقارغان. سەك چىقارغان، سەك بار. بىر دەقىقە تۇرۇپ بولسا، مىلادىي 1387 دېگىنى تەخمىنەن 1967 يا 66. ئەمدى ئۆزى ما يەردە ھىجرىي بىلەن ھىجرىي قىلغانكەن. بۇ ھۆكۈمەت ئىدارىسىمۇ سەكنىمۇ شۇ ھىجرىي تارىخنى قىلىدۇ. بىرىنچى نازىر بولغان ئادەم شىرۋاجىمنىڭ ئوغلى ھەسەن شەرىپ، سىلبىللا. مەن كەلسەم شۇ كىشى نازىرتى. ھە، ياخشى ئادەمتى. ئاللا رەھمەت قىلسۇن. ئۇنىڭكى مۇشرىف توختاجىم دەيدىغان مېنىڭكى سىڭلىمنىڭكى، رەھىمەمنىڭكى دادىسى. بۇ كىم ئەمەسمۇ؟ ئابدۇلئەزىز توختىنىڭ دادىسى توختاجىكەنمۇ يا باشقا؟ ھە، شۇ ئابدۇلئەزىزنىڭكى دادىسى توختاجىم. ھە. ئۇ سىلىنىڭ سىڭىللىرىنىڭ؟ بالىسى مېنىڭكى سىڭلىمنىڭكى يولدىشى. ھە، بىلدىم، رەھىم. ھە، بىلدىم، بىلدىم، بىلدىم. كېيىن دادىسى ئۆلۈپ كەتكەنچە ئابدۇلئەزىز نازىرتى. كېيىن بۇ شىرۋاجىم ئۆلۈپ كەتتى. شۇنىڭ مۇھەممەد ھەسەن شېرىپ ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇنى ئۇستاز ئابدۇغافۇر. ئابدۇلئەھەد سەترەش دەيدىغان كۇچالىق كىشىنىڭ ئوغلى ئۇستاز ئابدۇلغافۇر ئابدۇلئەھەد تۈركىستانى. كۇچالىق ئادەممۇ، شايالىق ئادەممۇ؟ كۇچالىق. كۇچالىق ئادەم. شۇ ئىككى رۇبابنى شۇنىڭ مۇشرىپ بولغان، نازىر بولغان. كۇچا رۇباب ۋە شايا رۇبابنىڭ ئورتاق نازىرى. بۇ ئادەم بىزگە دېمەيلىكىن، ئابدۇرېقىپ قارىمنى بىلىدۇ. بىلىمەن. شۇ ئابدۇرېقىپ ئاق مەسچىتنىڭ ئىمامى ئابدۇرېقىپ ئابدۇزاھىر سوفى دەيدۇ، شۇنداقمۇ؟ ھە. ئۇنىڭ بىلەن كانى بەك يېقىنتى، يېقىن ئاغىنىتى، ئىككىيلەن بىر ئىشتىن كەيدىغانلىقتى. قانداق بولغان ئارىسى شۇ رۇباب ئۈچۈن بىر ئاز سوغۇق ئېتىپ، بۇزۇلۇپ. بۇزۇلۇپ، رۇبابنى ئاپىرىپ نېمىگە بەرسە بولدى. ئەستەغپىرۇللاھ ئەزىم. ئەۋقاپقا ئۆتكۈزۈپ ئالسا بولدى، بىزگە دېمەيلىكىن. ھە. ئىككىلىسىنىمۇ، بىرسىنىمۇ؟ ئىككىلىسىنى ئۆتكۈزۈۋېتىپتۇ. شۇنىڭ بىلەن بىز ئەۋقاپقا بېرىپ، بۈگۈن پۇل خەجلەپ، شىئەنىڭكىنى چىقىرالدۇق. يەنە بىرسىنى بىر ئۆزبەك ئىستىسمارنىڭ ئېلىۋەپتىكەن، ئۇنى قولىمىزغا ئالالمىدۇق. كېيىن ئۇ ئۆزبەك، ئۆزبەك بولغانلىقى ئۈچۈن ئۇيغۇر مىللىتىنىڭ غەلىبە قىلىشىدىن قورقۇپ، ۋەتەندىن چىققان بىر ئۇيغۇر چوكاننى ئېلىپ، ئۇنىڭدىن ئىككى-ئۈچ بالا تېپىپ، شۇ كۇچا تەككىسىدە ياشاپ ئۆتتى. ھېلىھەم بىللە ئەر-خوتۇن ئۇلار. ئۇ تەرىپى مەيلى، ھالال، ئۆزىنىڭ خوتۇنى. ئەمما لېكىن مۇشۇ كۇچا تەككىسى بىر ئۆزبەكنىڭ قولىدا. ھازىر ئەمدى ئۇ يەنە ئۆرۈۋەتتى، ھۆكۈمەت قانچە بەرسە بېرىدۇ، ئىنشائاللا مىليونلارنى بېرىدۇ. بۇ پۇل قەيەرگە بارىدۇ، كىملەرگە مەنپەئەت قىلىدۇ؟ كەلگەن تەلەيدە ئاناڭنىڭ ھەققى بارمۇ دەپ ئۇيغۇر مىللىتىگە مۇشۇنچىلىكمۇ بىر ئىگە بولالمايمىز-دە بىز ئەمدى، شۇنداقمۇ؟ سىلەرگە خاپا بولماڭ، گەپلەر ئارىلىشىپ قويدۇم ئانچە-مۇنچە. بۇ رۇباب چېقىلىپ كەتتى. ئىككىلىسى چېقىلىپ كەتكەندىن كېيىن، نازىر، ئۇنىڭ نازىرى ھېلىقى ئابدۇسالام، ئابدۇلقادىر سوپىنىڭ بالىسى. ئەمدى سىلى بىلەن مەن بىلىمەن. تاياق تالغان ئۈچۈن مەن نازىرغا بۇ يەرگە چۈشۈپ، نېمە قىلىشقا مېنىڭ ۋاقتىم ئابدۇرېھىم ھاجىمنىڭ ئاكىسىنىڭ ئوغلى. ھە. ئۇنى نازىر قىلىپ قويغان. ئۇنى نازىر قىلىپ قويسا، بۇ ھاجىم ئاشۇ نېمە قالاپ ئۇخلاپ كېتىپتۇ. بۇ سەكنى يېڭى سەك چىقىرىپ نېمە قىلغان چاغدا، بۇنىڭكى مۇساھىتى قانچە؟ يېڭىدىن نېمە قىلماپتۇ؟ ئېلېكترونىك سەك چىقارماپتۇ. ئېلېكترونىك سەك چىقارمىغانكىن، بۇ شىركەت بارساق، سېنىڭ ھېچنېمەڭ يوق. ئۆرۈلگەندىن كېيىنمۇ؟ ھە. ئاللاھۇ ئەكبەر. دەپ تەئۋىد بەرگىلى بەرمەيمىز دېدى. شۇنىڭ بىلەن مەن يول مېڭىپ بىر ئادەمگە 10 مىڭ رىيال بەردىم ھازىر. مەن چىقىرالايمەن سەك ئېلېكترونى دېدى. ئۇ ئادەم نېمە قىلىپ، يېڭىدا بىر ئاي ئاۋۋالدا ماڭا بۇ ئىككى سەك باركەن دەيدۇ. بىز بىر سەكمىكىن دېسەك، ئىككى سەك. كونا سەكتە 160 مېتىر مۇرەببە. سىلى بىللە ئۇ 500، تەقرىبەن 1000 مېتىر مۇرەببە كېلىدۇ. كونا سەكتە 160 مېتىر كۋادرات كېلىدۇ. شايا تەككىسىنىڭ ئورنىدا دەيدۇ. مانا ھاجىكام ئىككىمىز شاھىت. ئاز دېگەندە 500-600 مېتىر كۋادرات كېلىدۇ. ئۇنىڭدىنمۇ يوغان. ھە، بىر ئۆينىڭ ئۆزى 13، 14 مېتىردا 17، 18 مېتىر كېلىدۇ. بىر ئېغىز ئۆي. شۇنداقمۇ ھاجىكا؟ شۇنداق. ھويلىسى، سەيناسى تەخمىنەن 8-10 مېتىردا 20 مېتىر، 18 مېتىر كېلىدۇ. سەيناسى، غۇرفىلىرىدىن باشقا. كەتتى. كەلمىگەن تەلەيگە ئاناڭنىڭ ھەققى بارمۇ؟ ئەي، خار ئۇيغۇر! مەككىدە ئەمىسەن خار! ئابدۇسالام ماڭا تېلېفون قىپتۇ. رۇباب مۇشۇنداق قولىمىزدىن كەتتى دەيدۇ. نېمىشقا كەتتى دېسەم، مۇشۇنداق، مۇشۇنداق، سەك ئېلېكترونى يوق دەپ. ۋاي ئۇكام، سىز نازىرات، نازىر بولغان ئادەم، نېمە ئىش قىلدىڭىز؟ سەك چىقارغان چاغدا ئادەم ئەكېلىپ، مۇھەندىس ئەكېلىپ، ئۆلچەپ، ئۇنىڭكى تۈزۈك سەك چىقارساڭ بولمامدۇ دېسەم، بىز يادىمىز كەچمەپتۇ بۇنداق ئىش دېدى. شۇنىڭ بىلەن مەن ئادەم ئىستەپ يۈرۈپ، مەھكىمىدە سەك چىقىرىدىغان بىر ئادەم بار ئىدى. شۇنى تېپىپ، ھازىر پۇل بېرىپ قويدۇم. ئۇ ئابدۇسالامغا مۇشۇنداق 10 مىڭ رىيالغا، سەن نازىر بولغان 10 مىڭ رىيالغا گەپلەشتىم. سەك ئېلېكترون چىقىرىپ بەرمەكچى دېسەم، مەن بۇ پۇلنى تۆلىمەيمەن، مەن نەدىن ئالغىلىڭ دېدى. دەپتۇ، ئەمىسە مەن بىر قانچە يىللارنى قىلىپ، ما پۇلنى بېرىپ، سەت چىقىرىلى. تەئۋىد كەلگەن چاغدا، بولدى. بۇنىڭ ئورنىغا بىزگە پۇل بەرمەي دېدىم. توغرا. بىز ئىمارەت ئالىمىز دېدىم. توغرا. ئىمارەت ئېلىپ، سەن نازىر بولالمايمەن دېسەڭ، بىر ئىشىككە 20 مىڭ رىيالغا ئىجارە قويۇلغان بولسا، بىزنىڭ ئۇيغۇرلارغا كامخەللىگە 17 مىڭ، 8 مىڭ كىرا قويسەن دېدىم. ئا پۇلنى شۇ يەردىن چىقىرىمىز. نېمە قىلىش؟ رېمونت قىلىش. سۇ پۇلىنى تۆلەش، تۈك پۇلى تۆلەشكە ما پۇلنى نېمە قىلىمىز؟ مەسرۇپلىرىغا. مەسرۇپ. ئەقلىڭنى ئىشلەتكىن دېدىم. مەسىلەن، بىزنىڭ كامبەخەل ئۇيغۇرلار ھازىر يۇرتقا بارالمىغانلار جىق. ئۇلار 20 مىڭ رىيالدىن، 15 مىڭ رىيالدىن نېمە قىلىۋاتىدۇ. يېرىم ئىجارە ئېلىپ، بىز ئانى تۈكنىڭ پۇلىنى، سۇنىڭ پۇلىنى تۆلەيمىز. ئاشقاننى كىمنىڭ قورسىقى ئاچ قالسا، شۇنىڭغا نېمە قىلىمىز، بېرىمىز. ئەگەر ئۇنىڭ سېنىڭ قۇدرىتىڭ، ئەقلىڭ يەتمىسە، نازىرلىقتىن چۈش دېدىم. بۇ گەپ مۇشۇ بىر ئاي بولدى. نېمە دېدى؟ ھە، ماقۇل دەپ گېپىنى قوبۇل ئەتتى. ئەمدى مېنىڭكى دادام رەھمەتلىك جىقراق كۈچ قىلغان توختى ھاجىملار بىلەن پۇل تۆلىگەنلەر. نېمە ئىش دېسە، ئۇ ۋاقىتتا بىز ئەلھەمدۇلىللا دوپپىدىكى توك ھەر كۈنسى بىر كورىجاڭ. ئاكام رەھمەتلىك ناۋايلىق قىلدى مۇشۇ مەككىدە. ئاكىلىرى كىم ئۇ؟ بارات ھاجىم دەيدىغان. مەن ئاڭلىغان، ئۆزىنى كۆرسەم تونۇسام كېرەك. پالان بۇ كىشى دېمىگەندىن كېيىن بىلەلمەيدىكەنمەن. بارات مۇتىئاللا. تائىفتا. ھە، تائىفتا سىلىغا ئوخشايدىغان. ئېگىز ئادەم دېسە. ھە. مەندىن ئېگىز ئەمەس. ئەمما ئەقىللىق. ھە. شۇنداق نېمە قىلغان. مەسىلەن، تائىفتا رۇبات بار. تائىفتىكى رۇبات. تائىفتا قانچە رۇبات بار؟ خوتەن، كېرىيە تەككىسى بار، قەشقەر تەككىسى بار. ئىككىسىنى بىلىمەن. قالغان باشقا يەنە بارمۇ؟ ئۈچ تەككە بارمىكىن؟ لېكىن ئىككىسى ئېنىق. كېرىيە تەككىسى؟ خوتەن تەككىسى بىلەن خوتەن تەككىسى دېگەن نىزامەتتىن. ھە، ئۇ كېرىيە تەككىسى دەيدىكەن. كېرىيەلىكلەر ياسىغان ئىكەن ئۇنى. ھە. دادىسىمۇ كېرىيەلىك ئىكەنغۇ. ھەم قەشقەر تەككىسى ئەمىن ئابدۇغاپۇر نازىر ئىكەن. ئۈچىنچى تەككىنى مەن بىلمەيدىكەنمەن. يەكەن تەككىسى دېدىمۇ، بىر نەرسە. شۇ مەن ئاڭلىغان يەكەن تەككىسى دەپ. ئۇنى شۇ مەن دېگەن مۇھەممەد ئىسلام شۇ بىلىدۇ. مەدىنەگە بېرىپ قالسا، مەدىنەدىكى تەككىلەرنىڭ نېمىسىنى، ئۇستاز قۇدرەتمۇ دەيدىغان. شۇ نازىر خوتەن تەككىسىگە. ئابدۇللا دۆلەتمۇ؟ ھە؟ ئابدۇللا دۆلەتمۇ؟ ھە، ئابدۇللا دۆلەت. شۇ ئابدۇللا دۆلەت سىلىگە نېمە بېرىدۇ؟ نېمىشقا؟ ئۆزى مۇدەررىس بولغان ئۈچۈن. ھەم ئايا نازىر ھاياتى ھەممىسى شۇ مەدىنەدە ئۆتكەن ئادەم. ئۇ سىلىگە ئىپادە بېرىدۇ. ھاجىكا، بۇ شايار تەككىسى مەن كەلسەم بىر قېرى بىر ئادەم بار قارىغۇ. خوتۇنى يېقىندا، شۇ 20 يىل ئالدىدا ۋەتەنگە كەتتىغۇ. خوتۇنى يېڭى ساغانلىق. بۇ قېرى ئادەم شايارلىقمۇ ئاشۇنداق. ئىسمىنى ئۇنتۇپ قالدىم مەن. شۇ ئەمدى مەن ھېلىقى سىلى بىللە شايار خوتەن دېمەي، قاسى ئەگەر ئاشۇ تەككىگە چۈشكەن ۋاقتىدا مەن تۇرۇپ، قاسى يەرگە نېمە، ئېشىپ قالغان ھاجىلارنى ئەكېلىپ، شايار تەككىسى بىلەن خوتەن، نېمە، كۇچا تەككىلىرىگە ئورۇنلاشتۇرۇپ. ئىككى سوئال سورىماقچىمەن مەن مىللەتنىڭ پايدىسىغا. بىرىنچىسى، بۇ ئابدۇغوپۇر ھاجىم نازىرلىقنى ئۆتكۈزۈپ بەرگەندىن كېيىن، ئابدۇلئەزىز توختى نازىرلىقنى ئالمىدىمۇ ئۈستىگە؟ ئابدۇلئەزىز ۋاقتىدا ئۆلۈپ كەتتى. ئالدى بولمىسا ئۈستىگە. ئۆلۈپ كەتكەن ۋاقتىدا بېرىپ تەسلىم بەردى. ھە، ئابدۇلئەزىز توختى ئۆلۈپ كەتكەندىن كېيىن تەسلىم بەردى. مۇنداق گەپ. تەسلىم بېرىپتۇ. ئۇنى مەن بىلمەيمەن، مەن تارىختا تۇرغانكەن. مۇنداق گەپ. بۇ شايار تەككىنىڭ باش نازىرى ھەسەن شېرىپ دېگەن كىشى تۆمۈرچى ئادەم ئىدى. يېقىندا مەن ۋىدېئوغا قويىمەن بۇنى. ۋىدېئودا بار، ئۆيلىرىگە بارغان، زىيارەت قىلغان يەرلىرىمىز بار، ۋىدېئوغا قويىمەن. شۇ كىشى تەخمىنەن 90-يىلنىڭ ئاخىرلىرى ئۆلۈپ كەتتى. شۇ چاغقىچىلىك 60نىڭ، 70، 80، 90، 30 يىل بۇ كىشى نازىر بولغان. بۇ كىشى، دېمەك، مانا ھاجىكامنىڭ دېيىشىچە، بۇ كىشى ھاياتىدا، ئۇنىڭدىن كېيىن كۇچالىق ئابدۇلغاپۇر ئابدۇلئەھەد ئۇستاز، يەنى ئۇستاز ئابدۇلئەھەد، بۇ كىشى نازىر بولدى. ئۇنىڭدىن كېيىن ھازىرقى ماۋۇ ئابدۇسالام نازىر بوپتۇ. ئۈچ نازىر 60 يىل ئىچىدە بىر دانە كروكى خەرىتىلىرىنى سىزىپ، سەكنىڭكى ئېلېكترونىك سەك دەيدىغان بىر ئىشلارنى قىلماپتۇ. شۇنداقمۇ، ھاجىكا؟ شۇنداق. بۇنىڭغا كۆپ كەتسە، كۆپ كەتسە، ھازىر بىر 2000 دوللار كېتە. ئۇ چاغلاردا 300 رىيال، 500 رىيال، يەنى 100 دوللار، 200 دوللار كېتەتتى. شۇنىڭ بىلەن ھازىر كېلەچەكتە ئىنشاللا كېلىپ قايتىپ، ھازىرچە بىردىنلا ھۆكۈمەتنىڭ دېيىشىچە ھەققىڭ يوق، ھېچنېمە يوق كەلسىنى دېگۈزۈپتۇ، يۇتۇپتۇ، بۇ يۇتۇپتۇ. ھاجىكام 10-15-20 مىڭ رىيال پۇل بېرىپ، بۇنى تىرىلدۈرمەكچى، ئىنشاللا تىرىلدۈرىدۇ. بۇ بىر. ئىككىنچىسى، تىرىلدۈرگەن تەقدىردە ھەم، ھاجىكام ئىككىمىزنىڭ دېيىشىمىزچە، بۇ تەككە 500 مېتىر كېلىدۇ، 600 مېتىر كېلىدۇ، 700 مېتىر كېلىدۇ، ئېنىق بىلمەيمىز. ئەمما 160 مېتىر كۆرسىتىۋاتىدۇ ھۆكۈمەت دەيدۇ. ئەلۋەتتىكى، ئەگەر 500 مېتىر كۆرسەتسە، 400 مېتىر ئارتۇق كۆرسەتسە، مېتىر بېشىغا 10 مىڭ دوللاردىن بەرسە قانچە بولىدۇ؟ ھۆكۈمەتكىمۇ زىيان. مادەمكى سېنىڭكى مېنىڭ ئالدىمغا ئەكېلىپ، مانچە مېتىر دېگەن دۆلەتنىڭ سەكلىرى، تاپۇسى، دېچىسى بولمىغاندىن كېيىن، ئۇ چاغدا دۆلەت ئۆزى بىر ساڭا بىر مەرھەمەتى بىلەن بىر نەرسىنى دەپ بېرىدۇ. زىيان بولدى. بۇنى كىم زىيان قىلدى؟ شۇ چاغلاردا 100 دوللار، 200 دوللار تۆلىمىگەن. مۇشۇ كۈنلەردە 2000 دوللار تۆلىمىگەن. شۇ تەككىنى ئۆزىچە مەن باشقۇرۇۋاتىمەن دەپ يۈرگەنلەر قىلدى. بۇنىڭ قىيامەتتە سورىقى بار. ئەينى ئىشنى خوتەن تەككىسىنىڭ، مانا، ئۇستاز ساراجىدىن ئەزىز ماڭا بىر قېتىم شۇنداق دېگەن. خوتەن تەككىسى ۋە بەدەۋلەتنىڭ تەككىسىنىڭ ئورنىغا، چۈنكى ھەرەمگە تۈكەرسە تۈكۈرۈك يېتىدىغان يەردە. تۈكەرسە تۈكۈرۈك يېتىدىغان يەردە. شۇ تەككىنىڭ ئورنىغا ھۆكۈمەت ئۆرۈگەن ۋاقتىدا ئىستىسمار قىلغاندا، 1 مېتىر كۋادراتقا 1 مىليون رىيال بەردى دەپ ئۆز ئاغزى بىلەن ماڭا دېگەن. كېيىن بۇ غەلۋە قىلىپ، ئەينەن مۇشۇنداق بىر ئېغىز، ئاللا بىلەن قەسەم قىلىمەن، مەن ئاڭلىغىنىم يالغان ئەمەس. بۇنىڭدىن 25-30 يىل بۇرۇن. خوتەن تەككىسىنىڭ بىر ئېغىز ئۆيىنى يىللىقىنى 30 مىڭ رىيالغا، 25 مىڭ رىيالغا ئىجارە قىلغان. شۇنداق تۇرۇپ، 1000 دوللار، 500 دوللارغا خەرىتىسىنى سىزمىغانلىقى سەۋەبىدىن ھۆكۈمەت بۇنىڭ مەساھىسى، ئۆلچىمى مانچىكەن دېگەن. ئۇ دېگىنى ھەقىقىي ئۆلچەمنىڭ ئۈچتە ئىككىسى يا ئۈچ يېرىمى. چوڭ رۇباتتا ئۇ. بۇ نېمە دېگەن بولىدۇ؟ دارات تەۋھىدنىڭكى. دارات تەۋھىدنىڭ ئالدى. ئاشۇ ئەلبەك دەيدىغان توخۇ بار يا. يەنى، ئاز دېگەن ۋاقىتتا 10-15-20 مىليون يوقىتىۋەتتى. قالدى يەنە 10-15-20 مىليونلۇق قىسمى دەيلى. قېنى ئۇ پۇل؟ قېنى ئۇ تەككى؟ سىلى ئۆزلىرى كۆرۈشۈپلا. بۇ ئىككىنچىسى. ئۈچىنچىسى، ئەستەغپىرۇللاھەل ئەزىم. ئۈچىنچى سورىماقچى بولغىنىم، مىللەتنىڭ ئىشى ئۈچۈن، مىللەتنىڭ ھەققى ئۈچۈن ھاياجانلىنىمىز، ھەققىمىز. ئۈچىنچى سورىماقچى بولغىنىم، بۇ تەككىنىڭكى سەك دەيدىغان بۇ يەر خېتىدە ئىشلىتىش ئۈچۈن قانداق يېزىقلىق؟ ھەر كەلگەن ئىشلىتەمدۇ يا ھېلىقى بەدەۋلەتنىڭ تەككىسىگە ئوخشاش يېزىقلىقمۇ؟ بەدەۋلەتنىڭ تەككىسى مىلادىي 1870-يىلى ئەنجان تەرەپتىن، ئەنجاندا تۇغۇلغان ئۆزبەكلىشىپ كەتكەن خوقان خان خۇدايار خاننىڭ ۋەزىرى بولغان، ئەمما لېكىن تېگى ساپ قان تاجىك بولغان بەدەۋلەت، ئاللا 100 مىڭ رازى بولسۇن، ئاتالىق غازى ياقۇپ بەگ بىزنى قەشقەرگە بېرىپ، قەشقەرگە بىر دۆلەت قۇرۇپ، خىتاينى قوغلاپ چىقىرىپ، ھە، خىتاينى قوغلاپ چىقىرىپ، يەكەن سەئىدىيە خانلىقىدەك ئۇيغۇرنىڭ ئورنىغا بېشىغا ئولتۇرۇۋېلىپ ئەمەس، خىتاينى قوغلاپ چىقىرىپ، 14 يىل بىر مۇستەقىل دۆلەت قۇرغاننىڭ 6-يىلى بەش-ئالتە كىشىلىك بىر گۇرۇپپىنى مەككىگە ئېۋەتىدۇ. سەن بېرىپ، ئاللاغا دۇئا قىلىپ، بىزنىڭ دۆلىتىمىزنىڭ داۋاملىقى ئۈچۈن دۇئا قىلغاچ، بىر تەككە ئەپ قويغىن دەپ. بەدەۋلەت ئاتالىق غازى ياقۇپ بەگ كىمنىڭ پۇلىنى بېرىدۇ؟ قەشقەرىيە دۆلىتىنىڭ دۆلەت غەزنىسىنىڭ پۇلىنى بېرىدۇ بۇلارغا. بۇ كەلگەنلەر ئۆزبەك ۋە تاجىك بولغاچقا ۋە ياقۇپ بەگ، ياقۇپ بەدەۋلەت بىلەن بىللە ئۆزبېكىستاندىن كەلگەن بولغاچقا، بۇ كۆچمەنلەر قانداق قىلغان؟ بۇ تەككىگە ئۆزبەكلەر ۋە تۈركىستانلىقلار چۈشىدۇ دېگەن. شەرقىي تۈركىستانلىقمۇ دېمىگەن، ئۇيغۇرمۇ دېمىگەن. ۋە ھەجگە كەلگەن ئۆزبەكلەر ۋە تۈركىستانلىقلار چۈشىدۇ، قالغانلار چۈشمەيدۇ دېگەن. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ يەردىكى ئۇيغۇرلارغىمۇ پايدىسى بولمىدى، تۈركىيەدىن كەلگەن ئۇيغۇرلارغىمۇ پايدىسى بولمىدى. پەقەت ئوتتۇرا، ھازىر ۋەتەندىن كەلمىگەندىن كېيىن، ئوتتۇرا ئاسىيادىن، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستاندىن كەلگەن ئۆزبەكلەر، مۇسۇلمانلار، يەنى ئۆزبەكلەر، قىرغىزلار، ئۇيغۇرلار، تۈركىستانلىقلار چۈشۈۋاتىدۇ. ئۇيغۇر، ئەمدى ما ۋەتەن تەرەپتىنچۇ كەلمەيدۇ. ھەجگە كەلسە بېرىدۇ. ھەجگە كەلمىگەن ئۇيغۇرلار مۇشۇ ئەربىستاندا لىق، ئۆي يوق، پۇل يوق. بەدەۋلەت بەرمەيتتى. يېقىندىن بېرى ئانچە-مۇنچە بېرىدىغان بوپتۇ. نېمىشقا؟ ئاشۇ سەككە شۇنداق يازغان. كىم يازغان؟ ئاشۇ بەدبەختلەر يازغان. ئاشۇ ئۆزبەك، تاجىكلار يازغان. نېمە دەپ يازغان؟ ئۇيغۇرنىڭ ئىسمى يوق. قەشقەرىيە دۆلىتى دېگەن ئىسىم يوق. قەشقەرىيە دۆلىتىنىڭ غەزنىسى بىلەن ئالغان پۇل بولمىسا. شەرقىي تۈركىستان دېگەن ئىسىممۇ يوق. ھە، شەرقىي تۈركىستانچى ئېشەكلەر. شەرقىي تۈركىستان دېگەن ئىسىممۇ يوق. ئۆزبەك ۋە تۈركىستانلىقلار ھەجگە كەلسە ئولتۇرىدۇ دېگەن. شۇنىڭ سەۋەبىدىن مانا ھازىر بىز ياخشى پايدىلىنالمايۋاتىمىز. نېمىشقا؟ ئەگەر بۇ بىزنىڭ ئۇيغۇرنىڭ تۇرسا دېسەڭ، چىقار گوي دەيدۇ. ما تۈركىيە، سەئۇدى ئەرەبىستان دۆلىتى ما سەككە قارايدۇ. ما سەكتە ئۆزبەك ۋە تۈركىستانلىقلار. تۈركىستان دېگەندىن كېيىن قازاقىستان، ئۆزبېكىستان، قىرغىزىستان، تۈركمەنىستان، ئۆزبېكىستان ھەممىسى كىرىدۇ. بىزنىڭ يۇرتىمىزنىڭ ئىسمى شەرقىي تۈركىستان ئىدى. مانا يوق مانىدا. بىزنىڭ يۇرتىمىز مۇشۇ بەدەلدىن تەككىسىنى قىلغان ۋاقتىدا دۆلىتىمىزنىڭ ئىسمى قەشقەرىيە دۆلىتى ئىدى. ئۇيغۇرلار بار ئىدى. يوق ئۇيغۇرلار پايدىسى. ئەينى شۇ خاتانى، ئاشۇ خوتەن تەككىسىمۇ شۇ، بۇ بەدەلدىن تەككىسىنى قىپتىمەن تۈگىلەندى. خوتەن تەككىسىمۇ ئاشۇنداق بىر 2000، 3000 رىيالنى خەجلەپ، بىر ئۆينى 30 مىڭ رىيالغا ئىجارە قىلغاندىن كېيىن، بىر ئۆينىڭ پۇلىنىڭ ئوندا بىرىنى خەجلەپ، بىر خەرىتە چىقىرىپ قويماي، ھازىر خوتەن تەككىسىمۇ يوق. ئەمدى ھاجىكامدىن ئۇقتۇم، ھازىرغىچە بىلمەيتتىم. شايار تەككىسىمۇ يوق. ھاجىكام ئەۋۋەل ئاللانىڭ ئىرادىسى بىلەن، ئاللا خالىغان بولسا، بىزگە ئىچى ئاغرىغان بولسا، ئەۋۋەل ئاللا ھاجىكامنىڭ يولى بىلەن، ئىرادىسى، ماڭغان يولى بىلەن، ئەقلى بىلەن، بەلكىم ئۇ تەككە قايتىپ كېلىدۇ، كۇچا، شايار تەككىسى. ئۇ قايتىپ كەلگەن پۇلغا ھۆكۈمەت پۇل بەرگەندىن كېيىن بىر يەردىن ئۆي ئېلىپ، ئۇنى ئىجارە قىلىپ، ئۇيغۇرلار ئىستىپادە قىلىدۇ. مەيلى شايارلىق بولسۇن، نەلىك بولسۇن. ئەمما لېكىن ھاجىكام دەيدىكەنكى، 160 مېتىر دەيدۇ، بۇنىڭ يۈز ئۆلچىمىنى دەيدۇ. سەكتە شۇنداق. سەكتە شۇنداق ئىكەن. ھالبۇكى، بۇنىڭ ئورنى 500، 600، ئۇنداق بولسا، ئىككىنچى بىر سەك بار، ئۈچىنچى بىر سەك بار. قېنى بۇلار؟ ۋاي، سەن نازىر دېگەن نېمە ئىش قىلىدۇ، نازىر دېگەن؟ نېمە ئىش قىلىدۇ؟ مېنىڭ ھەققىم بىلەن مېنىڭ ھەققىمنى بەرمەي تۇرۇپ ئۆلۈپ كەتسەڭ، خۇداينىڭ ئالدىغا بارغاندا، خۇدا دەيدىكەن، مېنىڭ ھەققىم بىلەن كەلسۇن. جالۋا ئوينىسۇن، ھاراق ئىچسۇن، روزا تۇتمىسۇن، ناماز ئوقۇمىسۇن. مېنىڭ ھەققىم، خالىسام ئەپۇ قىلىۋېتىمەن. ئەمما ئەخمەتنىڭ ھەققى بىلەن كەلسەڭ، ئۇنى مەن بىرمۇ دېيەلمەيمەن. ماڭا بېرىپ، ئەخمەتنىڭ ھەققىنى رازى قىلىپ، ئەخمەتنىڭ ھەققىنى بېرىپ كەلگىن دەيدىكەن. مەن رازى بولامدىم؟ مەن رازى بولمايمەن. مەن ئەقىللىق ئىنسان، مەن رازى بولمايمەن. بۇ دۇنيادا مېنىڭ ھەققىمنى بەرگىن. ئاللانىڭ ھەققىگە ئاللا ئۆزى بىلىدۇ، دەيمەن. ئۇ چاغدا مەن بىر كىشى مۇنداق تۇرسام، سەن پۈتۈن بىر مىللەتنىڭ ھەققى بىلەن بارساڭ ئاللانىڭ ئالدىغا، قورقمامسەن؟ بۇلار ئەقىلسىز بۇلار. ئەسلى ئاللادىن قورقىدۇ. لېكىن قورقۇشنىڭ قانداق ئىكەنلىكىنى بىلمەيدۇ. ئەقلى يوق، ئەقلى يوق. ئەستەغپۇرۇللا. ھاياجانلىنىپ كەتتىم، ھاجىكا. قالغىنى دەپ بەرسىلە ئەمدى. ئىنشائاللا، شۇ ئىككى سەك باركەن دېدى. بۇنى ئىنشائاللا، تېلېفون قىلىپ كۆرمەكچى، قەيەرگە، نەگە. ئۇ ئىككى سەك ھۆكۈمەتنىڭ قولىدا ئەمەس، ماۋۇ خەلقنىڭ قولىدا، شۇنداقمۇ؟ بىر سەك بىزنىڭ قولىمىزدا. قالغان ئىككى سەك؟ يەنە بىر سەكنى بىلمەيدۇ. بار، بار دەيدۇ بولمىسا. ھە، يەنە بىر سەكنى نېمىگە كەلگەن چاغدا ھۆكۈمەتنىڭكى ئىدارىسى كىرىپ، ماۋۇ، مەسلىھەتسى يوغىنىتى دېگەندىن كېيىن؟ ھە، نېمىسىدە شۇنىڭدا چىقىپتۇ ھازىر. ئۇ ھازىر ئۇنى ماۋۇ ئەقمار سىنائىنى قىلىپ، كۇروكا قىلماقچى بىز. دەيدىكى، ھەقىقەتەن 160 مېتىر ئەمەس ئىكەنلىكىنى، ئۇنىڭدىنمۇ يوغان ئىكەنلىكىنى قەمەر سانائىدىن تارتىپ تۇرۇپ، ئۆلچەپ تۇرۇپ چىقارماقچى دەيدۇ. مەن بۇنى بۇنىڭدىن 10 يىل ئەۋۋەل، ئىشەنمىسەڭلار، كانادادىكى رۇقىيە تۇرمۇش خانىمدىن سوراڭلار، پۈتۈن قالغانلار ئۇنتۇلۇپ قالغان بولسا. ئاتۇش تەككىسىنى، كۇچا تەككىسىنى، شايار تەككىسىنى، ئۇ تەككىنى، بۇ تەككىنى ھەممىسىنى ئاسماندىن قەمەر سانائىدىن تارتىپ كۆرسىتىپ قويغان، مەن ساقلىيالمايمەن، ساقلىغانلاردا بار مېتىرى. ھېلىھەم مەن مۇشۇ ئۆرۈلگەن دېگەننى ياقى، مەن بۇ يەرنى ئاسماندىكى قەمەر سانائى دەيدىغان سۈنئىي ھەمراھقا تارتىپ كۆرسىتىپ قويغان. مۇنداق ئۆلچىسە ھازىرقى گوگولدا سۈنئىي ھەمراھدا بۇ شايار تەككىسىنىڭ ئۆلچىمىنى چىقىرىپ بېرىدۇ. شۇنداقمۇ ھاجىكا؟ ھە، شۇنداق. ئاسماندىن چىقىرىپ بېرىدۇ. يول ماڭىۋاتىمىز. ئەيۋاللا ھاجىكا، يەنە دەپ بەرسىلە. ئەمدى شۇ مۇشۇ كەلدۇق. ئەمدى بۇ تەككە كېتىپ قولىمىزدىن كەتمىسۇن دەپ، مەن ئادەم ئىستەۋېرىپ، ھازىر يەنە بىر سەپالىقنى ئۇقتۇق. بۇنى ئەمدى شۇ ئەقمار سانائىدا ئۆلچىمىنى ئېلىپ، سەك ئېلېكترونى چىقارماقچى. سەك ئېلېكترونى چىقارغان چاغدا يا نازىرلىقنى قولىغا ئېلىپ، مۇشۇ بەتھە بېرىشتىن بىزنىڭ قولىمىزغا پۇل بەرمەيدۇ دۆلەت. توغرا. بۇ دۆلەتنىڭكى ئەمەس، شىركەت. ھازىر مۇشۇ چېقىۋاتقان ئۆينىڭ ھەممىسى شىركەت، چوڭ شىركەت. شۇ شايار تەككىنىڭ ئورۇنلىرىغا مېتىر كۋادراتىغا قانچە بېرەلمەيدۇ مۇرابباسى ھېچ ۋاقىت تەخمىنەن؟ ھېچ بولمىسا بىرەر مىڭدىن ئاشىدۇ. نېمە ئۈچۈن دېسە، ئەمدى يېقىن ئەمەسمۇ ھەرەم تەرەپكە. بىرەر مىڭ رىيال، 1000 رىياللا؟ ھە. مەن 20-30 مىڭ رىيال بېرەمىكىن دەيمەنغۇ. ئەمدى ئۇنى ئىنساپ يوق بۇ گۇيلىدا. ماۋۇ شىركەتلەر ئىنساپ يوق. خەلقنىڭ ھەققىنى جىق يەپ كېتىپتۇ. بۇ ھازىرغىچىلىك ما ئۆيۈڭنى ئالىمەن دېمىدى، مانچە ئالدىم دېمىدى. قاراپ تۇرۇپ 10 رىيالغا 1 رىيال بەرسە خەق ئۇنامدۇ؟ ئەمدى ئۇ سىلەر مانچە بەر دەپ نېمە قىلالمايدۇ. ئاشۇ تېگىرىپ، مەسىلەن، جىددىدە بىر ئادەمنىڭكى ئىمارىتى باركەن. ئۆزى، بالىلىرى، نەۋرىلىرى ئولتۇرغان مىساھىتى كىچىك ئوخشايدۇ، 160. ئاشۇنىڭ 160 مىڭ رىيال بېرىپتۇ. بۇ ئەمدى ھېلىقى ئىستىسمار، ساندۇقى ئىستىسمار ئەل-مىمارى دەيدىغان شىركەتنىڭ نېمىلىرى. بۇ شىركەتنىڭ ئادەملىرى ھەممىسى يېسەم دەيدىغان، ئاللادىن قورقىدىغان ئەمەس. پۇل تۇتۇپ ئاللادىن قورقىدىغان بىر پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بارمىكەن دەيمەن، قالغان ھېچقايسى يوقچۇ بۇ پۇلغا كەلگەندە. ئەمدى شۇ ئەگەر قولىمىزغا چۈشۈپ قالسا، كۆڭلىگە ئىنساپ بەرسە، مۇشۇ بەتھا تەرەپ، بەتھا گىرىش تەرەپلەر، ماۋۇ مەھەللىلەر ھەم ھەرەمگە يېقىن، ھەم مىقاتنىڭ ئىچىدە ئىمارەت ئالماقچى. بىزنىڭ قولىمىزغا نەق بەرمەيدۇ پۇلنى. توغرا، توغرا، توغرا. ئىمارەت ئالماقچى. ئىمارەت ئېلىپ قالساق، مەن ئۇ ئۇيغۇرنىڭكى قانداق تۈركىستان شەرقىينىڭ ئادەملىرى بولسا، قانداق ئادەم بولسا، ئۆي يوقلارغا كېلىپ، يېرىم ئىجار بىلەن قىلماقچى، ئىنشائاللا. ئەمدى ھاجى ئاكاممۇ بىر نەرسىنى بىلىپ دەيدۇ، لېكىن 1 مېتىر كۋادراتىغا 100 مىڭ رىيال بېرەمكەن دېدى، ئۇنداق ئەمەس. مېنىڭچە بولغاندا 20 مىڭ رىيالدىن كەم بەرسە، ئۇ چاغدا بولمايدۇ، بەرمەيدۇ، ئۇنداق كەم بەرمەيدۇ. بىر بىرازدا ئىنساپ بار. نېمىشقا دېسىلە، بۇ ھاجى ئاكامنىڭ شايا تەككىسىدىن 400 مېتىر، 500 مېتىر يەنە تېخى ھەرەمگە ئۇزاق تەرەپلەردە، ئۇزاق تەرەپلەردە. يەنى مۇشۇ بۈگۈنكى كۈنلەردە مۇشۇ ھۆكۈمەتنىڭ ئۆرۈۋېتىدىغانلىقىنى، شىركەتنىڭ ئۆرۈۋېتىدىغانلىقىنى بىلىپ، باشقا بىر شىركەتلەر ئۆي جاي سېتىۋالدى. شۇ يەرلەردە تاغنىڭ ئۈستىدىكى ئۆيلەرنىڭ مېتىر كۋادراتىنى 4000 دوللاردىن، 3500 دوللاردىن سېتىۋالدى. بىر ئىمارەت 160 مېتىر بولسا، 160 مېتىر كۆپەيتىش 4000 دوللاردىن قانچە بولدى؟ مانچە. ئۈستىگە يەنە بەردى. شۇنداق قىلىپ سېتىۋالدى. ئۇلار ئەمدى ما شىركەتكە ساتىدۇ. ما شىركەت ساتقاندىن كېيىن دېمەك پايدا قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن شايا تەككىسى ھەرەمگە ئەگرى-بۈگرى يوللار بىلەن 1 كىلومېتىر 500 مېتىر. يەنى مۇشۇنداق ماڭغاندا 1 كىلومېتىر 500 مېتىر. ئەمدى تۈز ماڭسىچۇ دېسە 1 كىلومېتىر 300 مېتىر ھەرەمنىڭ تېمىغا. شۇنىڭ ئۈچۈن مېنىڭچە بولغاندا ھەر قانچە ئىنساپسىزلىق قىلسىمۇ مېتىر كۋادراتىگە 5000 ئامېرىكا دوللىرىدىن جىق دېگۈدەك ئاز بەرمەيدۇ. شۇ ئەمدى خوتەن تەككىسى كەتكەن چاغدا ئەڭ يېقىن تەككە شۇ كۇچا تەككىسى. شۇنداق، شۇنداق. مۇشۇ خوتەن تەككىسى، ھەرەمنىڭ يېنىدىكى خوتەن تەككىسىنى بىكار قولدىن كەتكەن ئىش. سىراجىدىن نېمىلا، سىراج دەيدىغان قەشقەر، ھە، خوتەنلىك. بىن لادېندا ئىشلەيدىغانما؟ ھە. ئۇنىڭ قولىدا ئەمەسكى، بۇ ئۇستاز. يا، شۇنىڭكى نېمە چاقماستىن بۇرۇن شۇنىڭ قولىدا. سىراجىدىننىڭ نېمە بىر تۇغقىنىنىڭ قولىدا، ئۆزىنىڭ ئەمەس. خوتۇنىنىڭكى. سىڭلىسىنىڭكى. نۇرئەخمەت سائەتى باشقۇرۇپ يۈردى. سىڭلىسىنىڭكى نېمىسى. توختاپ تۇرسىلەر. ماۋۇ ئۇستاز سىراجىدىن ئەزىزىنىڭ ئاكىسى نۇرئەخمەت، نۇرمەمەتما؟ نۇرئەخمەتمۇ؟ ئۇ كېيىن. ئۇ كېيىن بولدىما؟ ھە. ئەسلى نېمە ئىش دېگەن چاغدا سىراجىدىن ئەينى ئاۋۇ دىنداباۋى. بىلىمەن. ئاشادا ئۆي ئالدى. توغرا. ئاشادا ئولتۇردى، ئاشانى ئىستىسمار قىلدى. توغرا. كېيىن بۇ نېمە ئەۋلادنىڭ نېمىسى بولغان ئۈچۈن، بۇ سىراج مېنىڭ كاپالىتىمدە. ھە. مېنىڭ كاپالىتىم. سىراج نەۋرە نېمە؟ قورساق نەۋرىسى ئىكەن. ھە، توغرا. بۇ ئىمارەتنىڭ ئىچىدە نازىر بولۇشى، ھە. نېمە، ئوغۇل خوتەن تەككىسىگە. ھە، شۇ نازىر بولۇش نېمىكەن. كېيىن ئەڭكىزا مۇھەممەد نۇرمۇ بىر نەرسە دەيدىغان بىر ئادەم چىقتىغۇ. ھە، توغرا. نېمە چىقىپ، شۇ ئادەم قولىغا ئالدى. تانداباۋىدىكى ئۆي بىلەن خوتەن تەككىسىنىڭ ئالاقىسى يوق. لا، شۇ، ئاشۇ تەككىنىڭ ئورنىغا ئاشۇ ئۆينى ئېلىپ بەرگەن. ياق، بۇنى بىلمەيدىكەنلەر، بۇنداق ئەمەس. خوتەن تەككىسىنىڭ مېنىڭ بىلىشىمچە، ئاشۇ ئاۋۋالدىن تارتىپ نازىرنىڭ، نازىرى مۇشۇ سىراجىدىن ئەزىزى ئەپەندىنىڭ ئاكىسى، مۇھەممەد نۇر، ئۇستاز مۇھەممەد نۇر. ئۇنىڭدىن بۇرۇن كىم، ئۇنى بىلمەيمەن. ئەمما سىلى دېگەن سىراجىدىن تۈرمىدە ئوتتا كۆيۈپ كەتتى. يوق يەرگە، يوق يەرگە ئەسكىلىك قىلىپ، تۈرمىگە سولىنىپ، كىم سولاتقان، ئىسمىنىڭ نېمە دېسە، ئىسمىنى دېيىشنى بىلمەيدىغان، ئەمما ھەق ئىگىسى بولغان بىر ۋەتەندىن چىققان، مۇشۇ بىزنىڭ توپىمىزدىمۇ بار. خوتەنلىك، خىتايلارنى بومبا قويۇپ پارتلىتىپ ئۆتۈپ ھېلىقى ھارۇن خان. ھارۇن خاننىڭ دادىسىنىڭ دادىسىنىڭ يېرىگە ئىگە بولۇۋاپتىكەنتۇق ھەقسىز. شۇنىڭغا ھەقسىزلىق قىلىپ، ئۆزى ئوبدان نەرسە، بولمىسا ھېلىقى خەق بىلەن چىقىشقاق، گەپدان، ئوبدان ئادەم ئىدى بۇ. ئوتتا ئارىلاشقان ئادەم، سائەتلەپ بىللە ئولتۇرۇپ مۇڭداشقۇسى كېلىدىغان ئادەم ئىدى. لېكىن ئاشۇنى، ئاشۇ ھەقنى يېگەن بولغاچقا، ئاخىرى ھەق بېرىپ ئۇنىڭ كانىيىنى سىقىپ، يەنە رەزىللىك قىلغاندىكىن سولاپ قويغانتى. سولاپ قويغان يەردە ئوت كېتىپ ئۆلدى. شۇنداقمۇ؟ ئوت كۆيۈپ ئۆلدى. ئەمدى بۇ بالا ھازىر ئۇ ئۆينى ئالدى. ئۆزى ئەجەلدە ئۆلدىمۇ، بىلمىدىم. ئوت كېتىپ ئۆلدى. تۈرمىدە كۆيۈپ كەتتى. مەن بولمىسا ئۆلگۈچە مېنىڭ كاپالىتىمدە. ھە، ماشائاللا. ئەمما بۇ ئادەم تۈرمىدە، ئوت كېتىپ تۈرمىدە كۆيۈپ ئۆلدى. ئەمما ئۇ ھارۇنخان ئۇ ئۆينىڭ ئورنىغا 10 مىليون رىيال ئالدى. 10 مىليون رىيال ئالدى. ھازىر 10 مىليوننىڭ 7 مىليونىغا ئەزىزىيەدىن بىر ئۆي ئالدى، 3 مىليونىغا شەۋقىيەدىن بىر ئۆي ئالدى، ئىككى ئۆينى ئىجارە قىلىپ يەۋاتىدۇ. خوتەن تەككىسى بىلەن ئالاقىسى يوق. ئەمما لېكىن بۇلار خوتەنلىك. شۇ خوتەن تەككىسى دېمەك، ئۇلارنىڭ ئۆيى ئاشۇ يەردە ئىكەن. ئاشۇ يەردە ئىكەن دېمەك. يا، ئاشۇ دەندەباۋى مۇھىم بىر خوتەن تەككىسىنىڭكى نېمىسى، ئاشۇ ئىمارەت. دەندەباۋىدىكى. تەككە ئەمەس بۇ، كىشىنىڭ ھەققى. ياق، كىشىنىڭ ھەققى ئەمەس. ئائىلە، ئائىلە تەككىسى. ئائىلە تەككىسى. ئائىلە تەككىسى. يەنى خەلق ۋەقپىسى ئەمەس، ئائىلە تەككىسى. ھازىر شۇنىڭ نازىرى بولۇپ، ئاشۇ ھارۇنخان شۇنى ئىجارە قىلىپ يەۋاتىدۇ. ھارۇنخان نېمە بولغان ئۈچۈن، ۋەلەدۇ دەھر. ئۇ سەكتە نازىر كىم بولىدۇ؟ ئوغۇلنىڭكى نېمىسى بىرىنچى شۇ. ئەگەر ئوغۇل نەۋرىلىرى بولمىسا، قىز دېگەن دەپ باركەن. شۇڭا بۇ ھارۇنخان چىقماستىن بۇرۇن بۇ مۇھەممەد، بىن لادىن ئىشلەيدىغان بۇنىڭ دادىسىنىڭ ئىسمى مۇھەممەد. سىراجىدىننىڭ دادىسى. ھە. مۇھەممەد بىن مىتى. شۇ بۇلار ئەھفادۇل باتىن ئىكەن. قورساق نېمىسى، يەنى ئايال كىشى. ئايال تەرەپتىن. ھە. شۇڭا كېيىن ھارۇن چىقىپ، بۇلارنى چىقىرىۋەتتى. سىراجىدىن چىقىرىۋېتىپ قولىغا ئالدى. ئەمدى ئانا تەرەپتىن بولسىمۇ ھەققى بولسا چىقىرىۋېتەلمەيتتى. مالارنىڭكى. يا چىقىرىپ، سەكتە شۇنداقكەن. ھەقتىن چىقىرىۋېتەلمەيتتى. ھەقتىن. نازىرلىقتىن چىقىرىۋەتسىمۇ ھەقتىن چىقىرىۋېتەلمەيتتى. ھازىر بۇ سىراجىدىنلار تەرەپ ھەقتىن چىقىپ كېتىگلىك. تامامەن ھەقنى ھارۇنخان ئېلىغلىق. بۇ نېمىشقا بىلەمسىلەر؟ 100 يىل ئاۋۋالقى بىر كىشى بىر ئەسكى بىر ئەخلەت يەرنى ئەپ قويغان. بەدەلدىن تەككىسى بۇنىڭدىن 170، 150 يىل بۇرۇن ئەپ قويغان. بۇ يۇرتتا ھەق يۈتمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا 150 يىل ئاۋۋال، 100 يىل ئاۋۋالقى يەرلەر ھازىر ھەم مانا مىليون، مىليون بولۇپ تۇرۇقلۇق. ئەمما ئۇنىڭ قارشىلىقىدا چېقىلغىلى 5 ئاي بولدى، 5 ئاي بولغان شايار تەككىسىدە يوق دەيدۇ. بۇنىڭ مەسئۇلىيىتى بار. شايار تەككىسى بەك يوغان تەككى، مىللەتكە بەك مەنپەئەت قىلغان تەككى. ھەر كىم كەپ چۈشتى. بىر ئۆيدە 1987-يىلى شايار تەككىنىڭ ئاشۇ ئېگىزدىكى بىر ئېغىز ئۆيىدە 500 كىشى ياتقان دېسەم جىق بولۇپ كېتەر، 300 كىشى ياتقان بىر ئېغىز ئۆيدە. چۈنكى تالا ئىسسىق. ئۆينىڭ ئىچىدە سوۋۇتىدىغان كۇڭتيو بار. شۇ تەككىدە ھازىر خەرىتە يوق. يەر خېتىنىڭ مانچىلىك مېتىر كۋادرات بۇ يەر دەيدىغان بىر نەرسە يوق. كۆپ بولسا شۇ 30 يىل ئاۋۋال، 20 يىل ئاۋۋالدا 100 دوللار بىلەن قىلىدىغان ئىش. ھازىر 1000 دوللار بىلەن قىلىدىغان ئىش. شۇنچىلىك نېمە دەيمىز؟ ئەقلىم ھەيران، بۇ سەككە قاراپ ئوقۇسام، ما ئۆينىڭكى ما جەنۇب تەرىپى پالانىنىڭ ئۆيى، شەرق تەرەپ پالانى بۇخارىنىڭ ئۆيى. شۇنداق. توغرا. نېمە ئەمەس، مەساھىتى ئۇزۇنلۇقى مۇنداق، مۇنداق دەپ يوق. بۇ زاماندا ئەگەر بىر سەككە بۇ ھېلىقى 87دە ئۇ چاغدىمۇ شۇنداق ئىكەن دەيلىك. ھازىر 60 يىل بولدى. 60 يىل ئۇنداق ئىشلار تۈگىدى. ما تەرەپى ئەمەتنىڭ ئۆيى، ما تەرەپى سەمەتنىڭ ئۆيى، ئا تەرەپى روزىخاننىڭ ئۆيى، ما تەرەپى توختىخاننىڭ ئۆيى دېگەننى بۇرۇن شۇنداق يازىدىكەنتۇق. ئەمدى ھازىر شۇ دېسە، توختىخان بىلەن روزىخاننىڭ ئۆيى 18 مېتىر 36 سانتىم، ئەمەت بىلەن سەمەتنىڭ ئۆيى 19 مېتىر 27 سانتىم دەپ يازىدۇ. يازغۇزمىغان گەپ. رەزىللىك، رەسۋاچىلىق، خۇدادىن قورقمىغانلىق، مەسئۇلىيەتسىزلىك. ئەمدى نېمە ئىش دېسە، ئۇلار بىر ئادەم يانچۇقىدىن چىقىرىپ قىلمىغان. ھېلىقى ئېشەك باينىڭكى، ئېشەك باينىڭ، تاغا باينىڭ يىقىلسا يۆلىمەيمەن، ئۆلسە تۆلىمەيمەن. ھالبۇكى، يانچۇقۇڭدىن چىقارمايسەن، ۋاللاھى يانچۇقۇڭدىن چىقارمايسەن، بىللاھى يانچۇقۇڭدىن چىقارمايسەن. خوتەن تەككىسىنىڭ بىر ئېغىز ئۆيىنى بىر يىللىقىنى 30 مىڭ رىيالغا ئىجارە قىلدىڭ. نۇرئەھمەت ھاجىمىز ئىجارە قىلدى، بالىسى ئىجارە قىلدى. سىراجىدىن ئەپەندىنىڭ ئاكىسى نۇرئەھمەت، نۇرمەمەت، ئۇستاز نۇرمەمەت، نۇرئەھمەتمىتى. بۇلار ئىجارە قىلدى. قېنى ئۇ پۇل؟ قېنى ئۇ پۇل؟ بىر دانە خەرىتە چىقىرىشقا چىدىمىدىڭ شۇ پۇللاردىن. ھەي، بىز مۇسۇلمان، ھوي. بىز ھېچ بولمىغان ۋاقىتتا قىيامەتتىن كېيىن ھېساب كىتابنىڭ بارلىقىغا ئىشىنىمىز. ئاللادىن قورقۇش. كۆرىسەن. بۇ مېنىڭ ھەققىمكى، مەن ئۇنىمايمەن. ماڭا ئوخشاش ھەممە ئادەم لەقۋا ئەمەس. ئۆزىنىڭ ھەققىنى ھىمايە قىلالمايدىغان، ماڭا ئوخشاش ھەققىنى ھىمايە قىلىدىغان 15 مىليون ئۇيغۇر بار. ھازىر ھەم. تارىختىن بېرى تام 60 يىلدىن ياق، بەلكى 200 مىليون ئۇيغۇر ياشاپ ئۆتتى. بۇلار بىرمۇ دەيدۇ ئاللاغا. بۇلار ئاللاغا بىرمۇ دەي شىكايەت قىلىدۇ. مەن سېنىڭ 1000 رىيال پۇلۇڭنى ئېلىۋېلىپ بەرمىسەم نېمە دەيسەن؟ كاپىر جويۇت دەيسەن. ئەمدى ھەر قايسىلار مەندىن كەچۈرۈڭلار، مەن ئۇيغۇرچە. يا، شۇنداق ئوبدان سۆزلەيلى، سىلەر ماشائاللا، تابارىكاللا. ھاجىكامنىڭ ئەۋۋەلا سىھھەت ئافىيەتىنى بەرسۇن ئاللا تائالا. ئۇنىڭدىن كېيىن ئەقلىنى، زېھنىنى ئوچۇق قىلسۇن. ئۇنىڭدىن كېيىن بىر ئۆمۈر بەرسۇن، مۇشۇ دېگەنلىرىنىڭ ھەممىنى قىلىپ، مۇشۇنچىلىك بىر ئىشنى قىلماي، شۇ تەككىنى يوقىتىۋەتكەنلەرنى ئۇيغۇر مىللىتىنىڭ ئالدىدا رەزىل رەسۋا قىلىش بىلەن بىللە، ئۇ دۇنياغىمۇ قويۇپ قويدى ئىشلەپ قالغىنىنى. مەن ئۇقمايتتىم بۇ قانداق. نېمە دەيدۇ؟ سېنى مەن ئالدىدا قويماقچى، ئەمرۇل ۋاقى دەيدۇ ئەرەبچە. مۇشۇنى رۇبات قولىمىزدىن كەتتى دەيدۇ. قانداق كەتتى دېسەم، بۇنىڭغا سەك نېمىسى يوق ئۈچۈن ھۆكۈمەتنىڭكى نېمىسىگە بارسام، تەئۋىدىگە بارسام، سەندە سەك ئېلېكترون يوقكەن، بىر نەرسە بەرمەيمىز دېدى. مانا ئۇقۇپ قويۇڭلار دەپ تېلېفون قىپتۇ. ئاللادىن قورق. قاچان پۇل بېرىدىغاندەك بۇ يەرلەرگە، قاچان پۇل بېرىدىغاندەك؟ ئەگەر ئىشلىرىنى، مۇشۇ چاتاقلىرىنى تۈگەتسە، قاچان بېرىدىغاندەك؟ ئەمدى بۇ سۈرىدۇ. مەسىلەن؟ ئۆمرىمىز بولسا 6 ئاي، 7 ئاي، بىر ئاي يىل كېتىپ قالىدۇ. ھازىر ئىتتىك بەرمەيۋاتىدۇ. شىركەتلەر تەئۋىد، نېمە، خەلقنىڭ ئۆيلىرىنى چېقىپ قويۇپ، بىر ئاي يىل، 2 يىل بولغان ئادەملەر بار ھازىر. ئالالماي. ھە، شايار تەككىسى، كۇچا تەككىسى نېمە دەيمىز ئەمدى؟ ئۇنى قانداق قىلىمىز ئەمدى؟ مانا بىر ئىشنى قىلساق، يەنە ئاشۇ ئادەمگە پۇل بېرىپ، كۇچا تەككىسىگە يول ماڭماقچى. ئۇ كۇچا ئۆزبەك ماڭمامدىكەن، كۇچا تەككىسى يولنى؟ ماڭمايدۇ. ئىشى يوق ئەمدى. سىلى ئۆزىدە ھازىر دەپ ئېيتىلغۇ، ئېشەكباي نېمىنى ئالدىن پايدىسىنى يەپ بولدى. ئەيۋاللا. ئىجارە قىلسا ئىجارە قىلدى، يېسە يېدى، يەپ بولدى 15-20 يىلدىن ياقى. ئاشۇنى باھانە قىلىپ بىر ئۇيغۇر چوكاننى ئالدى، ھالال بولسۇن، ئۆزىنىڭ خوتۇنى ئىشىمىز يوق. ۋە ئەڭ ئاخىرى ئەمدى بۈگۈن مايا كەلگەندە بۇنى تىرىلدۈرۈپ ئۇنداق قىلىش ئۈچۈن ۋاقىت ۋە پۇل كېتىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلار بىر تارتىۋالسا ئۆزبەك قاراپ قالدى. كۈتە، ھاجىكام دېگەندەك، ئېشەك باينىڭ، تاغا باينىڭ يىقىلسا يۆلىمەيمەن، ئۆلسە تۆلىمەيمەن. ئەي بەختسىز ئۇيغۇر، ئەي شۇم ئۇيغۇر. نېمە دەيمەن؟ ئەمدى مەن نېمىشقا ئانىنى قىلاي دېسەم، ئاۋۇ رۇباتتا نىكى سەك مەندە يوق. ھە، كۇچا تەككىسىنىڭ. ھە، ما شايار رۇباتنىڭكى سۈرىتى بار مەندە. شۇڭا شۇنىڭ بىلەن نېمە قىلدىم. ھە، ئەكەزە ئابدۇسالامغا ئۇ چىقارغان، يېڭى چىقارغان سەكنىڭ نېمىسىنى ئۆزىنى بەرگىن دەپ ئېلىپ، ھازىر مۇشۇ ئادەمگە تۇتۇپ قويدۇم. ئەگەر مانى قىلالىسا، مەن ئەۋقاپقا بېرىپ، ئانىڭكى سەكنىڭ نېمىسىنى تەگىن. ئىنشائاللا، ئىنشائاللا. ئاللا ئۆمۈرلىرىنى بەرسۇن، سىھھەت ئاپىيەتلىرىنى بەرسۇن. ئەگەر ئانىڭ نېمىسى قالسا، ئەكەزە مانىڭغا يەنە پۇل بېرىپ، ئۇ رۇباتنى چىقىرىپ، ئىككىسىنىڭكى نېمىسىنى بىر بىرلەشتۈرۈپ، ئىنشائاللا. ھە، قىلساق بىر ياخشىراق بىر ئىمارەت ئاغىل تۇرساق، ئاغىلى نېسىپ بولسا. ئىنشائاللا. مېنىڭكى ئەمدى ئانىڭغا دەپ قويدۇم. ئەي ئابدۇسالام، ما ئەگەر تەئۋىد كېلىپ قالسا، ئىمارەت ئالساق، مۇشۇنداق، مۇشۇنداق قىلىسەن. 20 مىڭ رىيالغا ئىجارە قىلغان يەرگە 10 مىڭ رىيال ئىجارە قىل. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئىشى بولمىسا، قىلىدىغان ئىشى بولمىسا، ئارىمىغىن دېدىم. بۇنى لىللا قىلغان رۇبات. ئولتۇرغۇزۇپ، ئىجارە تۆلەيدىغان ئادەمنىڭ ئېلىپ، 20 مىڭنىڭكى نېمىسىگە 10 مىڭ رىيال، ئۇنىڭغا ئۇنىمىساڭ، نازارەتتىن چىقىپ كەتكىن دەپ قويدۇم. ئەنە ما سەك چىقارسا، مەن سەكنى ئۆزۈم قولۇمغا ئۆزۈم ئالىمەن. ئاجىكا، مەن بىر گەپ قىلاي، مېنىڭ مۇشۇ گېپىم توغرىمۇ، توغرا ئەمەسمۇ؟ ئەگەر توغرا بولسا، نېمىشقا؟ مەن دەيمەن، ئەگەر ئىستانبۇلدا بىر تەككى بولۇپ، بەش قەۋەت تەككى. ئۇنىڭ نازىرى دەيدىكەنكى، سىلى. سىلى ئەمەس، سىلى دەي، سىلى. مەن ۋەتەندىن بۈگۈن كەلدىم. بۇ كىشى 50 يىللىق تۈركىيەدە ياشاۋاتقان كىشى. بەش قەۋەت تەككىنىڭ نازىرى. مەن ۋەتەندىن بۈگۈن كەلدىم. كىرىپ مۇشۇ يەردە مۇشۇ شەرقىي تۈركىستانلىقنىڭ، ئۇيغۇرنىڭ تەككىسىگە ياتىمەن دېسەم، مېنى كىرگۈزمىدى. مەسىلەن، كىرگۈزمىگەندىكىن مەن دەيمەنكى بۇنىڭغا، سېنىڭ داداڭنىڭ ھەققى ئەمەس، بۇ مىللەتنىڭ تەككىسى، مەن كىرىپ يېتىش ھەققىم بار. كىرگۈزمىدىڭ ھە؟ توختاپ تۇر. ئاغزىڭدىن بۇلاق، قوڭۇڭدىن يۇمىلاق چىقىرىمەن دېدىم. دېگەندەك ساقلاپ تۇرۇپ، 2 يىلدا، 3 يىلدا، ھەتتا 5 يىلدا مەن ۋەتەنداش بولدۇم. ۋەتەنداش بولغاندىن كېيىن، بۇنىڭ ئاشۇ تارىختىن كەلگەن مۇشۇ نازىرلىق قىلغان مۇددەتتىكى پۈتۈن ئىللەت، زىللەت، خاتالىرىنى، ھارام يېگەنلىرىنى يىغىپ ئەكېلىپ، تۆت-بەش جامائەت بىرلەشتۈرۈپ، ئاشۇنى ئەرز قىلىپ، ئۇنى تۈرمىگە سولىتىپ، ئاغزىدىن بۇلاق، كۆڭلىدىن يۇمىلاق چىقىرىپ، تەككىنى تارتىۋالالايمەن. بۇ يەردە نېمىشقا ئۇنداق بولمايدۇ؟ بۇ يەردە ئەمدى شۇ نازىر بۇ نېمە بولغانكىن، يەنى بۇ رىضا. يەنى مەن قوبۇل ئەتكەن، يەنە بىز قوبۇل ئەتكەن ئۈچۈن. ئەيۋاللا. يەنى بۇنى ئىنتىخاب دەيمىز. سايلام. سايلام. بۇ يەردىمۇ سايلام يوق، لېكىن بۇ يەردە بىرىنچىسى، ئايەتتىكىدەك بىر ھېلىقى. مۇشۇ يەردە سىلەر بىللە گەپلەر ئېيتىۋاتتىم. بىز مۇشۇ خوتەن تەككىسى، يا شۇ يەر، ماۋۇ ئاتۇشتىكىلىرى ھېچقايسى بىر دانە نە شەيەدىن، يا كۇچادىن، يا شىنخادىن كەلگەندىن كىرگۈزمەيتتىمەسمۇ ئاشۇ ۋاقتىدىمۇ؟ ئەمما ھاجىكامنىڭ دېگىنى بىر توغرا، بىر خاتا. خوتەن تەككىسىگە ۋەتەندىن چىقىپ، ئۈرۈمچى، قەشقەر، خوتەن، يەكەندىن چىقىپ، 50 ھاجى بىللە كەلدى. 49 دانە خوتەنلىك، 48 دانە خوتەنلىك، بىر دانە قەشقەرلىك ياكى كۇچالىق ئىشقىلىپ ئەر-خوتۇن قوشۇلۇپ قالدى. بىللە سەپەر كەلدى. بىر ئاپتوبۇسلا ئايروپىلاندىن چىقىپ خوتەن تەككىسىگە كىردى. مەسىلەن، بۇ ھەقىقەتەن، بۇ ھەقىقەت. كىردى، شۇ كۈنى ناماز، تىراكتورغا قويۇپ قويۇپ، ناماز قويۇپ، ناماز ئوقۇپ قايتىپ كىرگەندىن كېيىن، ئەمدى ئۇھ، ھېرىپ كەتتىم، ئۇخلاي دېسە، خوتەن تەككىنىڭ نازىرلىرى، ئاۋۇ، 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 قايسى بىز كىرىپ سورايدۇ، كىم، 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 كىم. 48 دانىسى خوتەنلىككەن، ماۋۇ كۇچالىقكەن ياكى قەشقەرلىككەن. شۇ يەردىلا چىقىرىۋېتىدۇ. ۋە ئەتە ئىشىكتە ئۇنىمايدۇ. مۇشۇنداق بىر ئەخلاقى بار. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇيغۇرلار خۇددى بىر، مۇشۇ سەئۇدى ئەرەبىستاندا، باشقا يەردە ئەمەس. ئىككى مىللەت ئۇيغۇرلار. خوتەنلىك، خوتەنلىك ئەمەس ھەممىسى. خوتەنلىك، خوتەنلىك ئەمەس ھەممىسى. خوتەنلىكلەردە مۇشۇنداق بىر يۇرتۋازلىق بار ئىدى. يۇرت دۈشمەنلىكى، يۇرتۋازلىق ئەمەس، يۇرت دۈشمەنلىكى. يۇرتۋازلىق ياخشى گەپ. ئەمما ئەمدى ھاجىكام ئاتۇش تەككىسىنى شۇنىڭغا ئوخشىتىپ قويدى، ياق. ئاتۇش تەككىسىدە مەن 20-35 يىل تۇردۇم. ئەگەر بىر گۇرۇپ 50 كىشى كەلدى، يەتتىسى ئاتۇشلۇق، سەككىزى قەشقەرلىق، 10ى كۇچالىق، يەنە بىرسى ئۈرۈمچىلىك، يەنە بىرسى غۇلجىلىق كىرىۋالدىما، چىقالمايدۇ. چىقارغۇسى كەلسىمۇ، خۇدادىن قورقۇپ ئەمەس، ئۇ چىقارغۇسى كېلىدۇ. كېيىن كەلگەن ئاتۇشلۇقلار كەلسە، نەگە كېلىپ چىقارغۇسى كېلىدۇ. كۆڭلىدىن چىقارغۇسى كېلىدۇ. خوتەن تەككىسىنىڭ نازىرلىك رەزىل رەسۋاچىلىقتىن قورقىدۇ. ئالا ھېچ قورقمايدۇ. ھايا نومۇس يوق، كىرگۈزمەيدۇ. بۇنىڭغا مەن شاھىت، سىلىمۇ شاھىت، ھەممە ئۇيغۇر شاھىت. بۇنىڭغا ئاشۇ نازىرلىق بىر گەپ بار. ئۇستام، سىلى ھارۋىكەش بولغاندىن كېيىن كاپىر بولدىلىمۇ يا بۇرۇنلام كاپىرمىدىلە دېگەنگە ئوخشاش قەشقەردە بىر ھېكايە. بۇ خوتەن تەككىسى نازىر بولغانلار، نازىر بولغاندىن كېيىنلا خوتەن يۇرت دۈشمەنلىكىنى قىلامدۇ؟ يا بۇرۇنلام شۇنداقمىدى، ئۇنى بىلمەيمىز. ئەمما ھەر خوتەنلىك ئۇنداق ئەمەس. سىلى خوتەنلىك ئۇنداق ئەمەس. كېلىپلا مېنى ئىزدىدىلەر، مەن ھاجىكامنى ئىزدىدىلەر. ئىزدەيلەر، چۈنكى سىلى ئۇيغۇر، بىز ئۇيغۇر. خوتەندە تۇغۇلساق نېمە بوپتۇ؟ ئۇيغۇر دېمەيدىكەنمىز. ئاشۇنىڭغا مەن خاپا بولغان يېرىم ماۋۇ. مەسىلەن، شەيئا تەككىسىدە مەن ئاپۇچۇقنى ئولتۇرغۇزۇپ قويغان. باشقا ئادەم كەلسە، ئاشۇنى نېمە قىلىپ، ئاشۇنى ئۇرۇشۇپ، نېمە قىلىپ، مەن دېدىم، ھەي، مۇھەممەد ئەمىن، بۇ تەككىنى سېنىڭ داداڭ بىر قۇرۇش بەرگەن ئەمەس. ھۆكۈمەت قوغلاۋاتقان. سەن جامائىتىڭ بولغان ئۈچۈن، ئاغىنىڭ بولغان ئۈچۈن، ئۇ يۇرتۇڭ تارتىپ، بىزنىڭ ئۆينى ئالدىتتى. سەن ئۆيۈڭ تۆپىدە ئۇ بولغانكىن، بۇلارنىڭ نېمە ئىشىڭ بار؟ بۇ بولسا ھەمشەرىكەن، ئەھۋالى نېمە؟ ئولتۇرسا نېمە بولىدۇ؟ سەن بىرلىرى بېرەمسەن؟ ئولتۇرساڭ نېمە؟ جىم ئولتۇر. جىم ئولتۇر. بولمىسا نېمە قىلمىساڭ، سەن چىقىپ كەتكىن دېدىم. نېمىشقا؟ ئەمدى دادىمىزدىن كېيىن، ماۋۇ قالغان چوڭدىن كېيىن ھەممىسى ياش چوڭى مەن. ئەمىن مەندىن چوڭ، 2-3 ياش. لېكىن ئىقامەت بىلەن سىلەر بىللە. مەن نېمە قىلمايمەن. مەسىلەن، تۇرسۇن ھاجىم دەيدىغان بىر سائەتتە بىللە خوتەنلىك ئۆلۈپ كەتتى، ئاللا ئاپاكا، رەھمەت قىلسۇن. ئۆمەكتە ئىشلەيدىغان. ھاجىلار بىلەن ئىشلەيدىغان، بىلىمەن. ياخشى ئادەمتى، ئاللا رەھمەت قىلسۇن. ئاللا رەھمەت قىلسۇن. ئۇ ئادەمگە مەن كېپىلتىم. سىراجغا مەن كېپىلتىم، خوتەنلىك دېمەيتتىم. جىق خوتەنلىككە مەن كېپىلتىم. ھەتتا بىر ۋاقىتتا بىر شەيئالىق بىر 10 يىل، 15 يىل بولدى. تىر نېمە ھايدايدىكەن. ماڭا بىر تىر بەرسىلە ھايدىماقچىدىم. ماڭا كېپىل بولۇپ بەرسىلە دېدى. ماقۇل، مەن ئېلىپ بېرەي. بىر شۇرۇت بار دېدىم. ئەتىگۈن مېنىڭ بېشىمغا نېمە بولمىسۇن. ھە، بالا قازا بولمىغىن. ھە. بولماي قالساڭ، ماڭا نېمە كېلىدۇ دېدىم. دېسەم، سىلەر شۇ يەرلىك تۇرۇپ ماڭا شۇرۇت قوياملا يا، ئۇنداق، بۇنداق. بۈگۈن چىقىۋاتقان كەينى كېپىلكەنلا دەيدۇ. ھەي دېدىم، مەن ئۇيغۇرلۇق كېپىل، مەن خوتەنلىك قاشقارلىق دېمەيمەن. ئەگەر مۇشۇ شۇرۇت بىلەن نېمە قىلساڭ، كاپالىتىڭنى قىلىپ، مەن نېمە چىقىرىپ بېرىمەن دېدىم. ئۆزۈڭنىڭ ئىسمىنى چىقىرىمەن دېدىم. سېنىڭ ئىسمىڭنى چىقارمايمەن. ئەتىگە مانا سېتىپ قالساڭ، مەن پۇلنى نەدىن توغرا. قىلىمەن دېدىم. كېپىل بولماق ئاسان ئەمەس. بىر چەت ئەللىككە ئۇرۇق-تۇغقانلار، يېقىن ئۇرۇق-تۇغقان بولمىسا، كېپىل بولسا، بىر كۈنى كېلىدۇ، خۇدا ساقلىسۇن، ئاغزىدىن بۇلار قوڭۇلنى يولاش چىقىرىدۇ. ئابدۇلقادىر تابباخ، خېلى پۇلى بار، مەرد ئادەم ئىدى، ياخشى قىلغان. بىر دانە سۇدانلىق شوپۇر باركەن، ئوغلىنىڭ كاپالىتىدە ئوخشايدۇ. ئەمدى ئۇمۇ بۇنىڭغا ئۆگىنىپتۇ، بۇمۇ خىيانەت قىلىشماي، بىر-بىرسىگە ھۆرمەت قىلىشىپ ئۆتكەندىن كېيىن، ئايلىقىنى ۋاقتى-ۋاقتىدا بېرىپ، سەدىقە-زاكاتلىرىنى بېرىپ دېگەن ئۆتۈپتىكەن. ئەڭ ئاخىرى كېتىدىغان ۋاقتىدا ئالدىغا ئەپ بولاپ، ئابدۇلقادىر تابباختىن سوراپتۇ، مەن كېتىمەن، ساڭا ئورۇن بەشتە ئىشلەپ بەردىم، سەن ماڭا ئوبدان پۇل بەردىڭ، رەھمەت. مەنمۇ ساڭا ساداقىتىم بىلەن ئىشلەپ بەردىم. ئەمدى مېنىڭ ئۆيۈم يوق، سۇدان دېگەن كەمبەغەل يۈرۈپ، ماڭا بىر 10 مىڭ، 20 مىڭ رىيال ئارتۇق بەرگىن دېگەن ئوخشايدۇ. دېسە، مەن سېنىڭ ھېچبىر نەرسەڭنى كەم بەردىم، ھەممىنى ئارتۇق بەردىم. ھەتتا ھەدىيە قىلىپمۇ بەردىم. ئەمدى يەنە ساڭا قوشۇپ بېرىمەن، مەن بەرمەيمەن دەپتۇ. بەرمەمسە، بەرمەيمەن دەپتۇ. بېرىپلا ھۆكۈمەتكە، مەن مانا 10 يىل ئىشلىدىم، 1 رىيال پۇل بەرمىدىم، ئەرز قىپتۇ. بۇ ئىشىنىپ كەتكەنلىكتىن ساداقەت. قولىدىن قەغەز ئالماپتىكەن بەرگەنلىرىگە. ئاخىرى تۆلىدى. ئىككىنچى قېتىم يەنە تۆلىدى. كېپىل بولماق تەس. چۈنكى مۇشۇ مانا سىراج تۇرسۇن، بۇ گەپ 60 يىلدىن ئۆتۈپ كەتكەن گەپ. ئەيۋاللا. مېنىڭ دادام 83تە ئالغان، ھىجرىي. ھىجرىي 83تە. ھە، تابىئىنى. ھە، 81دە. مېنىڭ يېشىم 83تە 20. نېمىگىچە يېگەن؟ 18گە. 20، 83تە ئالغان. شۇندىن بۇيان ئاشۇلار بىر قانچە خىتايلىق مېنى كاپالەتلىدى. مەن قانداق قىلىمەن دېسىلە، شۇ ۋاقىتتىن تارتىپ دەپتەرگە يېزىقلىق. پالانى ئىسمى، پالانى، پالانى، پالانى ئاي، پالانى ئاي دەپ ئاينىڭ نېمىسى ھەممىسى يېزىقلىق. ھەر ئايدا ئاشۇنى قول قويدۇرۇۋالدىم. يا بولمىسا، ئەتىگۈن بولىغۇ ياخشى ئادەم دەپ. بالىلىرى ماڭا شىكايەت، ھۆكۈمەت بېرىپ، دادامنىڭكى پۇل بەرمىدى، ئىشلىتىپ، كاپالىتىگە ئىشلىتىپ دېسە، مەن ئاشۇ 20-30 يىللىق نەچچە ئون يىل تۆلەيدىغان ئىشتا. ئىنساننىڭ ئالىسى ئىچىدە، ھايۋاننىڭ ئالىسى تېشىدا. ئىنسان ئۇ. يېقىن ئاكا-ئۇكىمۇ پۇل ئۈچۈن بىر-بىرسىگە يۈزىنى ئۆرۈيدۇ. شۇڭا ھازىرغىچە قەغىزى بار. مېنىڭكى بۇ كېپىلىم ئىسمى پەقەت. مەن بۇ كېپىلىمدە ئىشلىمىدىم. مېنىڭ بۇ كېپىلىمدە ھەققىم يوق دەپ ھەممىسىنىڭ قول قويدۇرۇپ قەغەز ئېلىپ قويغان. توغرا، ساغلام قىلىش كېرەك. ئەمدى ھاجىكا، بۇ كۇچا تەككىسىگە كېلەيلىك. كۇچا تەككىسى شايار تەككىسىدەك يوغان بولمىسىمۇ، كۇچا تەككىسىمۇ؟ يا، كۇچا تەككىسىمۇ يوغان. بۇ كۇچا تەككىسىنىڭكى ما تەرەپكە تاقا قالغان بىلەن يەنە بىر تەرەپكە ئاۋۇ نېمە تەرەپ قالايدۇ؟ يەنە بىر شۇنى دەيمەن. كۇچا تەككىسى شايار تەككىسىدەك يوغان ئەمەس. ئەمما بۇمۇ ئاز دېگەن ۋاقىتتا 300-400 مېتىر كېلىدۇ. شۇنداقمۇ؟ ھە. كېلىدۇ. ئۇ يەردە بىر كىشى بارتى، ئۆلۈپ كەتتى، بىر قېرى ئادەم ئولتۇرۇپتۇ. 30 يىلنىڭ ئالدىدا. ئەمدى مەن 35 يىلنىڭ ئالدىدا. بەك بىلمەيدىكەنمەن، نېمە ئىش دېسىلەر، مەن بۇ مەككىگە كەلگىلى بىر 15 يىلچە بولدى. توغرا، توغرا. ھاياتىم ھەممىسى تائىفتا نېمە قىلغان. يا تائىفتا، كېيىن ماڭا ھۆكۈمەتنىڭ ئىدارىسى 6 يىل جىددىي تۇرۇپ قالدىم. ھېلىقى ھەربىي خەلىجدە ئىشتىن نېمىگە يۆتكىدى؟ جىددىگە. 6 يىل تۇرۇپ قويۇپ، ئەنكەزە ئىستىقالە قىلىپ، تائىفقا ماڭىمەن يېنىمەن دېسەم ئۇنىمىغان. ئىستىقالە قىلىپ، ئەنكەزە بىر خوتەنلىك ياخشى بىر ئادەم بىلەن شېرىك دۇكان قىلغان. دۇكانلار كەلسىلە، ئۇ يەردە قەھۋە بار. قەھۋە دۇكان ئاچتى، قەيەردە؟ بۇ ھازىر 15 يىلدىن زىيادە بولۇپ كەتتى، مەن دۇكان قىلىپ. قەيەردە؟ بىرسى جەفىرى ئىدى. جەفىرى ئىدى. يەنە بىرسى مىسفىل ئىدى. يەنە بىرسى ھوش، نېمىدە، ھوش باكىر ئىدى. ھە. ئۇ يەنە ئۆلۈۋەتتىغۇ. ھە، ئۇ تەرەپلەر ئۆلۈپ كەتتى. كېزە يەنە بىرسى سوگا كاكى. ھە. جۈملە. ئاشۇ يەردە. ھازىر ئەمدى ئۇ يەر تۆت دۇكان تۇتقان. كورونا كەلگەنچە 3 يىل ئۇ ئىجارە تۆلەپ بولالماي، شۇنىڭ ئىككىسىنى تاشلىۋەتتىم. ئىككىسى قالدى، ئەلھەمدۇلىللا. مەدىنەمدە بار. مەدىنەمدە سوگا داۋۇد دەيدۇ. بۇ كۇچا تەككىسىدە قېرى بىر ئادەم بار ئىدى. بۇنىڭدىن 87-يىلدىكى گەپ بۇ. ئۇ چاغدا تەككىنىڭ بەزى بىر ئۆيلىرىنى تۈركلەرگە ئىجارە قىلىدىكەنتۇق. شۇ تۈركلەر شۇ قېرى ئادەمنىڭ جىق ئالتۇن مالتۇنلىرىنى ئوغرىلاپ كەتكەن. ئۆزى شۇ يەردە ئولتۇرۇپ، باشقىلار ئوغرىلاپ كەتتى دەپ. ئۇ چاغدا ھۆكۈمەتمۇ بەك چىڭ ئەمەس. سىياسىي بولمىسىلا ئۇنداق ئوغرى موغرىلار بىر ئۆينىڭ ئىچىدە بولغاندىن كېيىن، مەن ئالمىدىم، تۇتۇۋالسۇن، بۇ مېنىڭ ئالتۇنۇم دەيدۇ، تۈگەيدىغان ئىش. شۇنداق ئىشلار بولغان. خوش. كۆپ رەھمەت، ھاجى ئاكا. يەنە دەيدىغان گەپلىرى بارمۇ؟ يا ئاللا، بىر ئەمدى شۇ ھەر قايسى دېگەن مەن دېدىمغۇ، ئەگەر نېمە قىلسىلا، جىق تەككىنىڭكى نېمىلىرى ئابدۇللا ئىسلام شۇ قىلدى. ئەگەر كىرىشىمەن دېسە، مەن ئابدۇللا ئىسلامغا ئاۋۋال بىر تېلېفون قىلىپ، ماقۇل دېسە، ئەنكەزە بېكىمنى ئىزىن ئالماي، بېكىمنى تېلېفوننى بېكىمگە بەرسەك بولمايدۇ. توغرا، توغرا. ھەتتا تارتكا خوتەن تەككىسىنىڭ تارتىپ ئاشۇنىڭ قولىدا سىلىگە نېمە جاۋاب بېرەلىدۇ. ئۇردۇنغا بارسا ئۇردۇندىمۇ بار. ئۇيغۇرنىڭ تەككىسى بارمۇ ئۇردۇندا؟ ھە، بار. ئۇردۇندا بار. پەلەستىندىمۇ بار، قۇدۇستا. ھەتتا ئۇردۇندا بۇخارا مەھەللىسىدە بار ئەمەسمۇ؟ ئەمما ئۆزبەككەن. ياق. بىز ئۆز ئۆلكىمىزنىڭ. بولدى، توختىتىۋەر مۇمكىن. توختايمەن. توختىسامسەن. يا، مەن نېمە شۇ دېسەم، مېنىڭ دادام رەھمەتلىك ئۇردۇن، قۇدۇسقا بېرىپ كەلگەن ئەمەسمۇ؟ ئۈچىنچى ھەرەم كۆرىمەن دەپ. ھازىر مۇشۇ بىزدەك ئىقامەتلىكلەر قۇدۇسقا بارساق، مەيە كىرگۈزمەيدىگەن بىر گەپلەر بار ئىدى. ئۇ گەپ يوق ھازىر. لا بار. ئۇ يەرگە كەلسە ئەمدى ئىسرائىل بىلەن بىزنىڭ ئالاقىمىز يوق ئەمەسمۇ ھازىرغىچە؟ بىز ئەرەبىستاننىڭ ئالاقىسى يوق دۆلەتكە كەلسىلە ئۇقمايدۇ. مەسىلەن، سىلەر ئىرانغا بارسىلا، مەن چىقالمايدۇ ئىككىنچى. نېمىگە تامغىسى بولغان بولسا. بىز بۇرۇن جۇڭگوغا مۇشۇ ھەم ئۇرۇق تۇغقاننى كۆرىمىز دەپ، تۇغماي بىلەن ئالاقىدە بولمىغان ۋاقتىدا قەغەزگە نېمە قىلغان. تامغىسى بەرگەن. ما گەپ مۇھىم، مېنى تارتىۋاتاملا. 1949دا يەۋلىك يوق بىلەمسە. ئۆچۈرۈۋېتىپ باشلا. گېپىمىزنى قىلايلى، ئەنەندىن كېيىن يەيدۇ. ياق، ماۋۇ شېكەر سالما ئاچچىق. ياق، شېكەر ئىستىمەيمەن. نېمە بار؟ ھاجىلىرىمىز. ناۋات، ھە، ناۋات. ھە، توغرا. بىزنىڭ ھاجىلىرىمىز ئەڭ ئاخىرى 1949-يىلى چىققان، شۇنىڭدىن كېيىن كېتەلمىدى. ئەمما 1959-يىلى ھەم مۇشۇ تىبەت تەرەپتىن كەلگەن بىر قىسىم ئۇيغۇرلار بار. ئۇلارنىڭ بىر قىسمى تۈركىيەگە كەتكەن. تاكى 79-يىلغىچىلىك بۇ يەردىن، يەنى چەت ئەلدىن ۋەتەنگە كىرگەن ئۇيغۇر بولمىدى. بىرىنچى قېتىم كىرگەن كىشى مېنىڭ چوڭ دادام. مېنىڭ چوڭ دادام دەيدىكى، 1978-يىلى ئۆزىنىڭ ماشىنىسىنى ھەيدەپ، كاپرىس كلاسسىك ماشىنىلىرىنى ھەيدەپ، تۈركىيەگە مېڭىپ بېرىپتۇ ئائىلىچە. ئۇردۇنغا كەلگەن ۋاقىتتا، ئىئوردانىيەگە كەلگەندە، ئىئوردانىيەدىكى خىتاي كونسۇلخانىسىغا بىر كىرىپ دەپ باقاي، مەن 44 يىل بولدى ۋەتەنگە بارمىغىلى، قىزىم بار، نەۋرىلىرىم بار، بارسام بولامدۇ دەپ بىر سۈرۈشتە قىلىپ باقاي دەپ كىرىپ دەپتۇ ئۇلارغا. دېسە، بولىدۇ، بارساڭ بولىدۇ، بىز ساڭا ۋىزا بېرىمىز دەپ ئادرېسىنى ئەپ قاپتۇ. شۇنىڭ بىلەن چوڭ دادام ئۇ يىلى بارماپتۇ. نىيەت قىپتۇ، ئەمدى مادەم بارغىلى بولىدىكەن، ماڭا ۋىزا بېرىدىكەن دەپ خىيال قىلىپ، ئەمما ۋىزىنى ئالغاندىن كېيىنلا بۇ پاسپورتقا باسسا، مارشرۇتتا ئالاقىسى بولمىغاندىن كېيىن چاتاق چىقىدۇ. چوڭ دادام سوئال بېرىپ، ۋەتەنداش بولسىمۇ، سەن نېمىشقا بىزنىڭ ئالاقىمىز يوق، دىنسىز كوممۇنىست دۆلەتكە باردىڭ دەپ چاتاق چىقىدۇ. شۇنىڭ بىلەن بارماي دېسە ئەمدى، 23-يىلى چىققان، 44 يىلدىن كېيىن 67 ياشقا كەلدى، بارغۇسى كېلىپ كېتىپ، ئاخىرى ئۆزى چوڭ تىجارەتچى بولغاندىن كېيىن، ئۇ چاغلاردا تىجارەت باھانىسى بىلەن تەيۋەنگە، ياپونىيەگە، جەنۇبىي كورېيەگە، خوڭكوڭلارغا بارىدىكەن خىتاي. خوڭكوڭغا بېرىپتۇ. بېرىپ خوڭكوڭدىكى قىزىل خىتاينىڭ ئىش بېجىرىش ئىدارىسىغا كىرىپ، مەن مۇشۇنداق بارماقچىدىم دېسە، ماقۇل، ۋىزا بېرىمىز دەپتۇ. ئەمما ۋىزا بەرسەڭ، پاسپورتقا ئەمەس، ئايرىم بىر قەغەزگە بەرگىن. پاسپورتقا بەرسەڭ، مەن يۇرتقا بارغان ۋاقتىمدا بېشىمغا ئىش ئاچىمەن. بولمايدۇ دېسە، ماقۇل دەپتۇ. دەپ پاسپورتنى ئەپ قېلىپ، ئەتىسى ئۆگۈن پاسپورت ۋىزىنى بېرىپتۇ. قارىسا بۇ خىتايلار كۆرۈپ باقايلى قانداق قىلىدىكەن. بالاغا تىقىلساڭ سەن تىقىلىسەن، بىز تىقىلامدۇق دەپ. پاسپورت قىلام تامغا ئۇرۇپ بېرىپتۇ. ئايرىم قەغەزگە ئەمەس. ئامال يوق. چوڭدىن كىرىپتۇ. چىقتى، مېنى ئەپ چىقتى، تۈركىيەگە كەلدۇق. تۈركىيەدە 79-يىل 9-ئاينىڭ 12-كۈنىدىن 9-ئاينىڭ 27-كۈنىگىچە 15-16 كۈن تۈركىيەدە تۇردى ئەمدى. شۇ جەرياندا چوڭ دادام ئاشۇ خىتاينىڭ ۋىزىسى بار بەتنى شۇنداق ئىنچىكىلىك بىلەن يىرتتى. يىرتىپ، ئەمدى دىققەت قىلمىغان كىشى نومۇرغا قارىسا بىلىدۇ، 15 بار، مەيەردە 16 يوق، ئۇ يەردە تۇرىدۇ دەيدۇ ئەمدى. دىققەت قىلمىسا بولمايدۇ. سۈرىيە مەسىلەن، ۋەتەندىشىم قېرى كىشى بولغاندىن كېيىن، ئايروپىلان ئىستانسىسىدا دىققەت قىلمايدۇ. كىرىپ كېتىپتۇ. كىرىپ كەتكەندىن كېيىن پاسپورتنى يوقاتتى. شۇنداق بولغان. بىزنىڭكى شۇ ئابدۇلئەزىز توختى شۇ ئۇمەييە بىلەن ئالاقە يوق ۋاقتىدا بارغان. توغرا. پاكىستانغا بېرىپ، پاكىستاننىڭ گىلگىت يولى بىلەن بېرىپتىكەن. بىرمۇنچە سوۋغات ئېلىپ بېرىپتىكەن. ئۇنى ئاشۇ گىلگىتنىڭ نېمىسى تارتىۋەپتۇ. ھېلىقى نېمە دەيدىغان، تۆمۈر داۋامەت. تۆمۈر داۋامەتنىڭ ۋاقتى. ھە، شۇ ۋاقىتتا بېرىپتىكەن. كەلدى، بىزنىڭكى ئۇيغۇرنىڭكى ئۇ يەردە ھېچ گېپى ئاقمايدىكەن، مۇنداق خەشەك بار دەپ كەلدى. توغرا. نېمە ئىش دېسەم، گىلگىتتە تارتىۋالغان نەرسىنى، سوۋغاتىنى تۆمۈر داۋامەتنىڭ. تۆمۈر داۋامەت. داۋامەتنىڭ قەغەز ئەپ كەلسەڭ بىز بېرىمىز دەپتۇ. گىلگىت ئەمەس، خىتاينىڭ ماۋۇ خىتاي تەرەپنى قونجۇراپ دەمدۇ، ما تەرەپنى قونجۇراپ دەمدۇ. بىرسى سوس، بىرسى قونجۇراپ. چېگرانىڭ بىزنىڭ شۇ تەرەپى قونجۇراپ دېسەك، ما تەرەپى سوس. پاكىستان تەرىپى. پاكىستان تەرىپىنى سوس دېسەك، ئۇ تەرەپ قونجۇراپ. ئىشقىلىپ ئاشۇ تاشقورغاندا. تاشقورغان، ھە. ھە، تاشقورغاندا تارتىپتۇ. شۇنىڭ بىلەن تۆمۈر داۋامەتنىڭكى ئىشىكىنىڭ ئالدىدا ئۈچ-تۆت كۈن تۇرۇپ نېقىسا، بەگچى، سىلى نېمىشقا بۇ يەرگە كېلىپ تۇرۇپلا دەپتۇ. چېگىلىپ قويماپتۇ. دەپتۇ، مەن ئەرەبىستاندىن كەلگەن، مۇشۇنداق، مۇشۇنداق نەرسىنى تارتىۋالدى. مەن ئۇرۇق تۇغقانلىرىم بۇ يەرگە بىرىنچى قېتىم كەلگەن ئۈچۈن بۇنى سوۋغات ئېلىپ كەلسەم، مېنىڭ سوۋغىتىمنى تارتىۋالدى دەپتۇ. ئۇ ئادەم كىرىپ، تۆمۈر داۋامغا مۇشۇنداق، مۇشۇنداق، مۇشۇنداق ھاجىم كېلىپ، مۇشۇنداق نەچچە كۈن بولدى، مۇشۇ يەردە تۇرىدۇ، نېمە دەيلا دېگەن چاغدا، نائىبى خىتاي ئىكەن، خىتاينىڭ نېمە قىپتۇ. خىتاي دەپتۇ، بولدى. قەغەز قىلىپ بەرگىن دەپتۇ. كىرىپ قىلسا شۇ قەغەز ماڭا ئادەمگە نېمىلىرىنى بېرىڭلار دەپ خەت قىلىپ بېرىپتۇ. يەنە ئاشۇ ئۈرۈمچىدىن قەشقەرگە بېرىپ، قەشقەردىن نېمىگە، تاشقورغانغا بېرىپتۇ. قەغەزنى قارىسا، كۆرۈپ، ھېلىقىلار نېمە دەپتۇ. بۇنى بېرىپ، مۇنداق سۇغا چىلاپ، سۈيىنى ئىچىۋالغىن دەپ ياندۇرۇپ بەرمەپتۇ. شۇنىڭ بىلەن دېدى، بۇ بىزنىڭكى ھەر قانچە چوڭ باشلىق بولسىمۇ، بۇنىڭكى بىر خىتاي، تاراتقان يەيدىغان خىتاي بولسىمۇ، شۇنىڭ گېپى ئاقىدىكەن، بىزنىڭكى ئۇيغۇرنىڭكى گېپى ئاقمايدىكەن دەپ كەلدى. بۇنى بىز ۋەتەندە بىلىمىز. مەيەردىكىلەر ئاشۇنداق بېشىغا كەلگەندە بىلگەن. مەسىلەن، مۇشۇ يەردە چوڭ-چوڭ بايلار چىقتى. جىقلا بىلەن تونۇشىمەن. ئاشۇلارغا شۇنداق دېدىم. مەن 94تە بىرىنچى قېتىم باردىم. ئۇرۇق تۇغقانلىرىنى كۆرگىلى. چوڭ دادامنىڭ بالىلىرى بىلەن بارغان شۇ يىلى. 94تە. بېرىپ، ھەر يىلى تۇغقان كۆرگىلى بارىمەن. ئەنكى زامان ئۇ نېمە تەرەپتە، گۇاڭزۇنىڭكى يىۋۇ تەرەپتە مەن نېمە قىلغان، ھازىر 20 يىلچە بولدى. ھىجاب، مۇنداق نەرسە تىكىدىغان. ئەنكى زامان ئۇ مىسفە دەيمىز، قارا ئايالنىڭ يۈزىنى ياپىدىغان، شۇنداق نەرسە قىلىدىغان زاۋۇتۇم بار. زاۋۇت قىلغان. ئاشۇ يەرگە بارغان چاغدا ئۈرۈمچى تەرەپكە ئۆتىمەن. ئۈرۈمچىدە مېنى 1 سائەت، 1.5 سائەت ھەممە ئادەم چىقىپ بولغان چاغدا كىرگۈزىدۇ. بىر سوراق سوراپ كىرگۈزىدۇ. مېنىڭ پاسپورتۇمغا، مېنىڭ نوپۇسۇمغا تۈركىستان دەپ يېزىقلىق. بۇ گۈلنىڭكى تۈركىستان دەپ يېزىقلىق بولغان ئۈچۈن بېشى ئاغرىپ كېتەركەن. ما ھۆكۈمەت ئۆزگەرتكىن دېمىدىمۇ، قىزىل خىتاي بىلەن ئالاقە قىلغاندىن كېيىن، تۈركىستان دېگەن سۆزنى ئۆزگەرتكىن دېمىدىمۇ؟ دېمەيدۇ. ھەر ھۆكۈمەتنىڭكى ئۆزىنىڭكى نېمىسى بولغانكىن، ئۆزىنىڭكى شارائىتى. سەن بىزنىڭكى داخىلىي نېمىسىگە نېمە قىلىسەن دەيدۇ ئۇ ۋاقتىدا. دولمات نېمىسىدە نېمىگە شارائەتكە چىمەيدۇ. شۇڭا مېنى توختىتىپ قويۇپ، بىرمۇنچە سوراق سورايدۇ. سىلى بىلەن مەن ئىستىخبارات ئىشلىگەن ئادەم بولغان ئۈچۈن. ھە، بىلىدۇ ئۇلار. ياق، ئۇنى بىلمەيدۇ. ھە. لېكىن جاۋابىغا تولا ۋاقىتتا مەن ئىنگلىزچىنى ئەرەبچە قىلىپ، ئۇيغۇرچە گەپ قىلمايدۇ. ھە. ھەتتا ئەنجاننى، بىز ئەنجاننىڭ ئادەملىرىدە 2-3 يىل خەپ قىلدى. نېمە قىلىپ باقتى، ئالداپ باقتى، نېمە قىلىشقا. مەسىلەن، بۇ يەردە ماخان، ماخان دەيدىغان بىر ئادەم باركەن. مەخماجىم. مەخماجىم. مەخماجىم، ھە. بۇ ئادەمنى مەن كەلتۈردۈم. شۇنداق، شۇنداق. شۇنداق. مەن مەخماجىمنىڭكى ئۇ يەردە پروبلېما جىق ئادەمكەن. ئۇنى بىلمەيمەن، بىلمەيمەن. بىلمەيمەن. ئۇنىڭ تۈپىسىگە بايا مۇھەممەد سالىھ دەپ يېزىقلىق. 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 ئاشۇ ئۈچۈن مەن ناھايىتى جىق جاپا تارتقان. ئايەدە. ھە. ئىستانبۇلدىكى ئۇلۇغلىرىمىزدىن مەخماجىم دەيدىغان كىشى ئەرەبىستاندا بىر 15 يىلمۇ، 20 يىل، 20 يىل ئەمەس، 15 يىل تۇردى. يا 17، 18 يىل تۇرۇپتۇ. شۇ جەرياندا بۇ ھاجى ئاكام كېپىل، ئۇ مەخماجىم بۇ يەردە دۇكان ئاچقان. خىتاي ئىستىخبارات دۇكان ئېچىپ، نېمە، رۇخسەت چىقىرىپ بېرىپ، ئۇيغۇركەن دەپ، ئاشۇ ئادەمنىڭ جىددىدا قىلىپ بەردىم، مايەدە قىلىپ بەردىم. مەن بىر رىيال بەرسە دېمەيمەن. دېمەيدۇ. دېگەن ئادەم ئەمەس. خۇدا ھەققى ئۈچۈن كېپىل بولغان بىلەن، مەخماجىمنىڭ خىتايغا قارشى ئايرى بىر ھەرىكەت پروگراممىلىرى بار ئىكەن، ئۇنى بۇ ھاجى ئاكام بىلمەيدۇ. شۇ سەۋەبتىن ھاجى ئاكام ۋەتەنگە بارغاندا، سەن بىز ئۈچۈن تېررورىست دەپ بىلگەن، تۇتۇۋالساق گۆشىنى خام يەيدىغان بىر مۇسۇلمان مەخماجىمغا كېپىل بوپسەن دەپ بېشىنى ئاغرىتقان گەپ. نەچچە قېتىم مەن ما يەردە ما شازالنىڭكى ئىشىنى قىلىمەن دەپ، ما يەردە ھېلىقى سىلىنىڭكى، سىلى ياخشى بىلىدۇ. ئابدۇلمۇھسىن ما يەردە نائىب بىر قانچە يىل ئەمىر بولۇپ تۇردىغۇ. ھە، توغرا، توغرا. ئابدۇلمۇھسىننىڭ ئادەملىرىنى ئېلىپ بېرىپ، بىز 3-4 يىل ئاياغدا قوشا كەلدۇق. ھە. ئۈرۈمچىدىن. توغرا. نەلەرگە باردىلار ۋەتەندىن؟ ئالتايدىن كەلدۇق. ئالتايدىن. غۇلجىغا باردۇق، ئالتايغا باردۇق. كېزە بۇ ھېلىقى كانسۇغا يېقىن ئۇ تەرەپلەرگە باردۇق. قوشا ئەكەلدۇق. كېيىن بۇ ئەمىر ۋايداننىڭ قىلغان چاغدا مۇھەممەد بىن نايىفنىڭ ئادەملىرى بار ئىدى. ھە، توغرا. مۇھەممەد بىن نايىفنىڭ ئادەملىرى، ماشائاللا، بىر 5-6 يىل قوشا كەلدى. ئەيۋاللا. مۇھەممەد بىن نايىفنىڭكى ھېلىقى مۇستەشار ئادىمى ئابدۇللا سىنەييان دەيمىز. ھە، بىلىمەن. بىلىمەن. ھە، شۇ ئابدۇللا سىنەييان بىر ئاز ئالىغا يېقىنلىق قىپتۇ، شۇنىڭ بىلەن كەلمىگىن دەپ يولنى توسۇپ قويدى. سىلىنى؟ يا، ئالىنى. ھە. يولنى توسۇپ قويغاندىن كېيىن بۇلار نەگە بېرىپ قوشا كەلدى؟ شۇڭقارنى موڭغۇلىيە. موڭغۇلىيە، تاشقى موڭغۇلىيەدىن شۇ يەردىن باشلىدى. ما يەردە ھېلىقى نېمە شاھزادە، ئەمدى ما ئەيدە ئۇ ۋاقىتتا سىلى بىللا ئابدۇئەزىز كۇچالىق، ئورمانچىلىقنىڭكى باشلىقى ئابدۇئەزىز دەيدىغان كۇچالىق ئادەمتى ئۈرۈمچىدە. ھە، ئۈرۈمچىدە. ئۇنى بىلمەيدىكەنمەن. شيادىڭ. شيالىق. ھە، شيالىق. بىلمەيدىكەنمەن. ئابدۇئەزىز دەيدۇ. ئۇنى ما قولغا ئېلىپ كەتتى ھۆكۈمەت. ئەمما يەردە مانسۇر بىن سەئۇد، سەئۇدنىڭكى ئوغلى. ھېلىقى ئابدۇئەزىزنىڭكى قالغان چاغدا بىرىنچى پاشا بولغان. شۇنىڭ ئوغلى تېلېفون قىپتۇ. ئۇ مەندىن ئاشۇ ئابدۇللا سىنەييادىن سورىغانمۇ يا ئەنكىزە، ئابدۇللا مەندىلى دەيمىز. شۇ نېمە بىلەن بىللە چىقتى. فەھەد ئەبۇ مۇھەممەد دەيمىز. ھازىرمۇ ئالاقىمىز بار ئۇ ئادەم بىلەن. شۇ ئادەم تېلېفون قىپتۇ، رىيازغا بىر كەلسەڭ دەپ. باردىم. بارسام، ھەتتا نېمىلىرى بار مەندە. رەسمىي قەغەزلەر، تامغا سالما ئادەم بىزنىڭ ئىشىمىزنى قىلدى دەپ قىلدى. بېرىپ، ئاشۇنداق قىلىشقا تەستىقلاپ بەرگەن دەپ قىلدى. ئەمدى ئۇ يەردە ھېلىقى بىزدە بۇرۇن قۇش تۇتقىلى بېرىپ، ئورمانچىنىڭ ئادەملىرىنىڭ جىقلىرىنى تونۇشۇپ قالغان ئەمەسمۇ؟ شۇنداق، شۇنداق. شۇنىڭ بىلەن بۇ ئادەم 2 يىل، 3 يىل مېڭىپ، ئۇ ئىشنى تەييار بولغان چاغدا، ئۇلار دېدى، ئەمدى يا ئەمىر كەلسۇن، يا ئەمىر ۋاكالەت، قول قويۇشقا ۋاكالەت، ماڭا قول قويۇشقا ۋاكالىتىم يوق. ئەمما يول مېڭىشقا نېمەم بار. ھەتتا شاھزادىنىڭ بىرسىنى ئېلىپ باردىم. سەئۇد بىن بەدرنىڭكى بالىسىنى. ئۇلىما شۇ نېمىنىڭكى ئادەملەرنى قىلىپ، كېيىن يەتتە دانىمۇ 10 مىڭ دوللاردىن ئېلىپ قىلدى. لېكىن رەسمىي ئەمەس. رەسمىي مەن تەستىقلاشقا مۇۋەپپەق بولدى. سىلى بىلەن ئاۋۇ ئەمىر مۇھسىننىڭ ۋاقتىدا يەنىكى ئادەملەر قەلەندە، ھەتتا ئورمانچىلىقنىڭكى ماشىنىسىمۇ يوقكەن. مائاشلىرى 100، 200 كوي، 300 كوي. ئاشۇ ئىدارىنىڭكى ماشىنىلىرى يوقكەن، بېرىپ نېمە قىلىشقا. تۆت دانىمۇ، بەش دانىمۇ لاند كرۇزېر مۇشۇنىڭ ئېلىپ بېرىپ، لاند كرۇزېر بەردى. ھەدىيە قىلىپ بەردى. ھەدىيە قىلىپ بەردى. ھەدىيە قىلىپ بەردى. قۇش ئۈچۈن. ھە. شۇنىڭ بىلەن تەييار بولغان چاغدا كەلدىم. ئەمىر دېدىم، يا سەن بارغىن، يا سېنىڭكى ئادەمدىن بىرسىگە ۋاكالەت قىلىپ بەرگىن، بېرىپ ئورمانچىلىق بىلەن قول قويمىساڭ بولمايدىغان ئىشكەن دېدىم. يا بولمىسا ئالى كەلمەكچى، ئورمانچىنىڭ ئادەملىرى. دېسەم، يا بۇنى قوبۇل ئەتمەيدۇ، يا مانا قوبۇل ئەتمەيدۇ. نېمە دەيدۇ؟ تەستىقنى قول قويدۇرۇپ، خارىجىگە بېرىپ، خارىجىدىن قول قويدۇرۇپ، كونسۇلاتتىن قىلىپ كەلگەن دەيدۇ. شۇنىڭ بىلەن دېدىم، مەن خاس سۈپەت بىلەن دېدىم. توغرا. كىم مەن؟ ھە. ئاشۇنى قىلىش ئۈچۈن. يا سەن ماڭا مۇشۇ ئادەم مېنىڭ ئۈچۈن قول قويدى دەپ قەغەز بەرمىسەڭ، رەسمىي. شۇنىڭ بىلەن بۇنى كەنسېل قىلىۋاتاي دەپ ئولتۇرسام، نېمىدىن تېلېفون كەلسە بولىدۇ، بىلمەيمەن. قاتاردىن تېلېفون كېلىپتۇ. قاتاردىن تېلېفون كېلىپتىكەن، سەن پىلانمۇ دېدى. ھە دېسەم، بىر قاتار كەلسەڭ، مۇشۇنداق بىر كۈندىن سورىساق، سېنى تەستىقلاپ نېمە قىلالايدۇ دەپ بىزگە نېمە بەردى دەپتۇ. ئۇ ۋاقىتتا قاتارنىڭكى ئادەملىرى ئۇ يەردىن، بۇ يەردىن، موڭغۇلىيەدىن نېمە قىلغانمۇ، قۇش تۇتىدىكەن. ئابدۇللا دەيدىغان بىرسى، ئەنۋەر ھاجىم ئايەردە بىللە چىقتى ئەمەس ئوغلى بىلەن. ئەنۋەر بار ئۇ يەردە، توغرا. ھە. ئەنۋەرگە تېلېفون قىپتۇ. ئەنۋەر، مۇشۇ ئادەم بارمۇ دەپتىكەن. ئەنۋەر، بۇنى مەن قىلالمايمەن. ئۇ ۋاقتىدا جۇڭگونىڭكى ياخشى ئەمەسمۇ نېمە، ئالاقە، ھېلىقى ئۇيغۇرنى قىسمىغان ۋاقتى. ما گۇينىڭكى شىنبىنىڭ ۋاقتىدا. ھېلىقى شى جىنپىڭ، شى جىنپىڭ. خۇجىنتاۋ. ھە، خۇجىنتاۋ ۋاقتىدا. شۇنىڭ بىلەن بۇ مەن قىلالمايمەن دەپتۇ ئەنۋەر. مېنىڭ تېلېفون رەقىمىمنى بېرىپتۇ. ماڭا بېلەت ئېلىپ بولغان تېخى جۇڭگوغا ماڭغىلى. بېرىپ كەنسېل قىلىۋاتماقچى ئۈچۈن ئۇلار كەلمەيدىكەن. مۇشۇنداق، مۇشۇنداق گەپ دەپ. شۇنىڭ بىلەن قاتارنىڭ ئادەملىرى تېلېفون قىپتۇ. مۇشۇ ئەمىر تېخى ئەمىر بولمىغان ۋاقتىدا نائىب ئىكەن. مايا كەلسەڭ دەپ ئەمىرنىڭكى مۇستەشارى شۇ تېلېفون قىپتۇ. ھەمەت دەيدىغان بىر ئىسمى ھەمەتكەن. مەن ھازىر نېمىگە ماڭماقچى؟ مەن بېلەت ئېلىپ بولغان، جۇڭگوغا ماڭماقچى، مۇشۇنداق، مۇشۇنداق دېسەم، يا مايا كەلگىن، گەپ بار، ئەمىر سېنى ئىستەيدۇ دېدى. ماقۇل دەپ باردىم. بارسام، ھېلىقى ۋەلىد بىن تالالنىڭكى ئۇ يەردە سېخەن دەيدىغان نېمىسى باركەن، ياتىقى باركەن. ئاشۇ يەرگە چۈشۈردى. 3 كۈن ساقلىدىم، 2 كۈنمۇ يا 3 كۈنمۇ ساقلىدىم. ئەمىر ۋاقتىدا دەريادا ياختا بىلەن دەريادا تاماشا قىلىپ كەتتىم. ياخشى مۇتەۋادىئ ئادەمكەن. كېيىن ئەمىرنىڭ ئالدىغا ئاپاردى. بىز مۇشۇنداق، مۇشۇنداق ئايەردىكى فېرما قويماقچى، قۇشنى كۆپەيتىدىغان، ھەم قۇش چىقىپ كېتىدىغان قىلالامسەن دەپتى. مۇشۇنداق نەرسە تەييارتى. ئەمدى بىلمەيمەن دېسەم، بېرىپ باققىن دېدى. ماقۇل دېدۇق. شۇنىڭ بىلەن ماڭا بېلەت ئېلىپ بەردى، ماڭا دەرىجە ئۇلاپ بەردى. ئەنۋەر ھاجىم، مەن دېدىم، كەلگىن، سەن ئاۋۇ نېمە تەرەپنى ياخشى بىلىسەن. قۇش تۇتقان تەرەپنى، ئانچە ماڭا ئورمانچىنىڭ ئادەملىرىنى مەندىن ياخشى بىلىسەن. ھەم خەنزۇچە، خىتايچە نېمە بولغانكەن. دېدىم، ماقۇل دەپ كەلدى. ئەنۋەر ھاجىم ئىشى باركەن، نېمە بېرىپ بىر كەچ قونۇپ، تۈركىيەدىن ماڭدۇق. ئۇنىڭ كېيىن ماڭماستىن بۇرۇن قالسام ئىككى زەرپ ئەكەلدى. نېمە؟ ئەمىرنىڭكى ئادەملىرى. ما بىرسى ساڭا، ما بىرسى ئەنۋەرگە دېدى. ئاچسام، رولېكس، 35 مىڭ رىياللىق رولېكس بىلەن 50 مىڭ دىرھەم، رىيال باركەن. ما خىراجىتىڭ بولسا بۇ ئەمىردۇ. ئاش بولسا بولمىسا بۇ ئەمىرنىڭ ھەدىيىسى دېدى. يەنە بىرسى نېمىنىڭكى، دېدىكى، ما ئەنۋەرنىڭكى يەنە ئالماشتۇرۇپ، ماۋۇ رولېكس، ما سېنىڭكىنىڭ ئەرزانراق دەپ. 50 مىڭنى ئۆزۈم ئالدىم. يەنە بىر رولېكس بىلەن 50 مىڭنى ئەنۋەرگە بەردىم. شۇنىڭ بىلەن باردۇق. بىر ھەپتىدىن كېيىن ئۇنىڭكى ئادەملىرى كەلدى. ئايادا ئىش بولۇپ قالدى. بولۇپ قالدى. بولۇپ قالدى. 6 ئايدا 20 كىلو، 20 كىلو يەر بەردى. نېمە بەردى؟ يەر. يەر بەردى. زېمىن بەردى. ھە، ھە. ئاشۇ فېرما قىلىشقا. ھە، ھە. ئۇنى ئادەملەر بۇ نەگە ئاپىرىپ بولىمىز دەپ، 10 مىڭمۇ يا 5 كىلو، 5 كىلو شۇنداق قىلىپ قالدىمۇ؟ دەپ قىلىپ فېرما قىلدى. 5-6 يىل قۇش كەلدى. ئەنۋەر ئاشۇ ئىشلەپ قالدى. ھازىر ئەنۋەر نەدە؟ ئاشۇ قاتاردا 12 مىڭمۇ، 10 مىڭمۇ نېمە بېرىدۇ؟ ئايلىق. ئايلىق بېرىدۇ. شۇ نېمىنىڭ بىئەسى ئىشلەۋاتىدۇ. ھازىر بارمايدىغان ۋەتەنگە، خىتاي ئۇرمايدۇ، يول قويمايدۇ. بارالمايۋاتىدۇ. نەگە باردى ئەمدى؟ تاشقى موڭغۇلىستانغا؟ يا، ئۇ يەرگە بارمايۋاتىدۇ. ھازىر بىر ئاشۇ ما نېمە بولغاندىن بىرسى بىر 20، 16نى بىرى بارمىدى بۇلارمۇ. بۇلار ھازىر ما قازاقىستانغا بېرىۋاتىدۇ. قازاقىستاندا نېمىلەر بار. قىرغىزىيەدە ئانچە قۇش ياخشى ئەمەسكەن. ئاكىنى ماڭا نېمە تېلېفون قىلغان ئەنۋەر بولۇپتۇ. يا نېمىدىن قازاقىستاننىڭ ئادەملىرىگە ما نېمە قىلغان چاغدا ئۇلار بىزنىڭ ئادىمىمىز بار دېدى. نېمىدىن ئىستەيۋاتىدۇ. بۇخارانىڭ. ئۆزبېكىستاننىڭ. ئۆزبېكىستاندا مەن تونۇشلىرىم جىق بولغانكەن، بولىدۇ، كەلسۇن. ناۋا دېگەن يەردە مۇشۇ ئىماراتنىڭ ئادەملىرى باركەن، كۇۋەيت بىلەن. ئاشۇ تەرەپتە قانچە نېمە ئىستىسەڭلار. قۇش قازاقىستان جىقمىكىن دەيمەنغۇ. قازاقىستاندا جىق، لېكىن ئالتاي تەرەپتە چۇقۇرتا دېگەن يەردە جىقراق. چۇقۇرتىدا ھېلىقى قۇشلار كېلىپ ئوۋلايدىغان يەركەن. نېمە، تۇخۇم تۇغۇپ. ئوۋلايدىغان. ھە، ئوۋلايدىغان. بالىسىنى ئېلىپ، ياز، قىشتا قايتىپ كېتىدۇ ئەمدى. نەگە كەتسە. ھە. بۇ چۇقۇرتىدا نېمىسى تولىسا ئاشۇ قىلىدىكەن. ئەمدى ما قازاقىستان نېمە تەرەپتە، موڭغۇلىيە تەرەپتە بالدۇر سوغۇق كەتكەنكىن، شۇ نېمە تەرەپكە، ئاشۇ چۇقۇرتا تەرەپلەرگە جىقراق چۈشەركەن بۇ نېمە. سىز ۋەتەندە ماشائاللا ئاشۇ تەرەپلەردە جىق ئايلىنىۋاپتۇ-دە، تاغلارنى. مەن ۋەتەننىڭكى بارمىغان يەر ئانچە قالمىدى. ماشائاللا. بۇ 2 ياش مەندىن چوڭ دېدىلەر بۇ مەمەت پۇچۇقنى. كۇچا، شايەردە سىلەر بىر مەھەللە ئىكەنسىلەر-دە. بىر مەھەللىدە، بىر مەكتەپتە ئوقۇيتتۇق. ھە، ماشائاللا. قانچىسى ئوقۇغان مەكتەپتە؟ قۇرئاننى ئوقۇيالىغان بولغان. ماشائاللا. ئۇ بازار، شايەرنىڭ بازىرىدىمۇ يا يېزىلىرىدىكى بىرەر يېزىدىمىدىلەر يۇرتلىرى؟ شيەنىڭكى يەكشەنبە بازار دېگەن يەردە. يەكشەنبە بازار. ئەيۋاللا. قانچە بالىلىرى بار؟ مېنىڭكىمۇ؟ ھە. سەككىز بالام بار. ماشائاللا، تابارىكاللا. ھە، ئالتە قىزىمنى ئەرگە بەردىم دېسە. ئەرگە بەردىم. ئىككى ئوغۇللىرى بار. ئوغلۇم بىر. ھە. ھازىر بىر مىجەزى يوق. يېتىپ قالدى، دۇكانغا بارمىدى. قانچە ياشتا؟ ھازىر 28-يىلى. ھە، ماشائاللا. نېمە ئوقۇپ كەلگەن؟ خانسۇچى ئۇستا. ھە، ماشائاللا. ھۆكۈمەت مۇشۇ ھاربىن دەيدىغان. ھاربىندا ئوقۇدى. ھە، شۇ يەردە ماشىنا دىزاين ئوقۇپ كەلگەن دەپ ئاشاگە ئەۋەتكەن. كورونا كەلگەن يىلى قايتتى. پۈتتۈردى. پۈتتۈردى. نېمە، بكالوريوس. ئەي، ماشائاللا. ھازىر ئىش تاپالمىدى. بۇندىن كېيىن بۇ يۇرتتا مەكتەپلەردە خىتايچە ئۆگىتىدىكەن، ئۇنداق بولغاندىن كېيىن مۇدەررىسلىككە ئىش تېپىلىدۇ بەلكىم. شۇڭا نېمە، ئۇ يەرگە بۇ يەرگە نېمە قىلىپ باقتى، چىقمىدى. بىر خانسۇ نېمىسىدە ئىشلەپ، ئۇ يەردە ئىش چىقتى، 7000 رىيال بېرىدىكەن. بۇ ئاز. بۇ نېمە ھېلىقى ئازلىقى ئۆزىنىڭكى خىراجىتىگە يېتىدۇ. يەتمەيدىكەن. يەتمەيدۇ. رىيال تەرەپتە مانتىگە چەرگىدە قىممەتچىلىك بولغانىكەن. ئۇنىڭ ئۈستىگە بىر سەھرادا نېمە قويۇپتۇ. ۋاي بالام دېدىم، ئۆزۈڭ جاپا سالغۇچە. مەن ئەمدى قېرىپ كەتتىم. يېنىمدا تۇرۇپ بەرگىن، مۇشۇ يەردە ئىشلەپ. ما يەرگە كەلگىن، دۇكاندا تۇرۇپ بەرگىن دېسەم، رامىزانغا 3 كۈن قالغاندا يېنىپ كەلدى. 8000 رىيال ئايدا نېمە قىلىپ، ئىنتىزام تەمىناتقا تەسىر قىلىپ قويدۇم. ئايدا خىراجىتىگە 8000 رىيال بېرىمەن. مۇشۇ دۇكاننىڭ ئىشىنى ئۆگەنگەن دۇكاندا تۇرغىن دەپ، تىجارەت تۇتقىن دەپ تۇتقۇزۇپ قويدۇم. ئەمدى ئەتىگە مۇنداق ئۆزگەرتىمەن دېسەم، ماۋۇ يېڭى دۇكاننى يېڭى يەر ئېچىلدىغۇ، يەنە چوڭ بازار. شۇ كاكىنىڭكى. ھە، ھە. ھە، يا، بىلدىم، بىلدىم، بىلدىم. ئېچىلمىدى. ئېچىلمىدى تېخى. ھە. ئايادىن 900 مېتىر كۋادرات دۇكان. دۇكان ئۇ تۇتۇپ قويدۇم. قانچىكەن؟ ئىجارىسى قانچىكەن؟ توققۇز نېمە، 300 مىڭلىگە بولىدۇ. نېمە دۇكان، نېمە دۇكان قىلماقچى؟ قەھۋە قىلماقچىما؟ ياق. ئەمدى ئاۋۇ بازار تولىسى مايادىنمۇ ئاياغ يەتكەلمەكچى. شۇڭا ئېھتىياتى ئايان تۇتۇپ قويدى دەپ تۇتۇپ قويدۇق. ئەنكىزە بىر دۇكاننى تۆپىدە تۇتۇپ قويدۇم ئابدۇللاغا. بۇنىڭ نېمە، كۈمۈش. ئىشتە ئاكسېسسۇار كۈمۈش نېمىسى بەرمەكچى. بىر دۇكاننىڭ ئىجارىسى تېخى ئېچىلمىدى، تەييار بولدى. يوغان بىر سۇپېرماركېتكە ئوخشاش، ھېلىقى ئاۋم، تۈركچە ئالىش-بېرىش مەركىزى. بىر دۇكان 300 مىڭ رىيال، 80 مىڭ دوللار ئىجارىسى. بۇ يەردە ھېلىقى ئايلىق يوق. ئىككى يا ئۈچكە بۆلۈپ بېرىدۇ. كۆپىنچە ئىككىگە بۆلۈپ بېرىدۇ. مۇشۇنداق. ھەرەمدىن 4 كىلومېتىر ئۇزاق، 4 كىلومېتىر كېلەمدۇ شۇ يەر، كەكىيە؟ 4 كىلومېتىر ئۇزاقلىقتا. ھەرەمنىڭ يېنىدىكى دۇكانلار 1 مىليون 800 مىڭ رىيال، شۇنداق قىممەت. ھەرەمدىكى نېمىنىڭكى دۇكانلىرى، ئاۋۇ ھېلىقى بۇرجنىڭ ئاستىدىكى. بۇرجنىڭكى ئۇلار 2-3 مىليون، 4 مىليون. ھە، 2 مىليون، 3 مىليون، 4 مىليون رىيال دۇكاننىڭ ئىجارىلىرى. بىزنىڭ ئاۋۇ جەپىرىيەدىكى دۇكان مانا 450تى. مۇشۇ مانچىلىك كېلىدۇ. مانچىلىك يا كېلىدۇ، يا كەلمەيدۇ. قانچىدە؟ 450 مىڭ. 450 مىڭ. ئاشۇ خوتەن تەككىسىنى چېقىۋېتىپ، بىر دانە دۇكان قىلسا، 1 مىليون دوللارغا ئىجارە قىلىدىكەن-دە، ئۇنداق بولسا. پەقەتلا بىر قەۋەتلا ئۆي قىلىپ دۇكان قىلسا، 1 مىليون دوللارغا ئىجارە قىلىدۇ. ئاللادىن قورق. بەس. شۇنىڭ بىلەن ئايدا يېنىپ كەلدۇق. يېنىپ كەلگەنچە مېنىڭكى ھېسابىم دەپتۇ. ھېسابىنى قىلسام، 600 مىڭ رىيال ئەۋەتىپتۇ. ماشائاللا، تابارىكاللا. يا، بۇ خەقلەر مەرد. 300 مىڭنى ئەنۋەرگە بەردىم، 300 مىڭنى ئۆزۈم ئېلىپ قالدىم. ماشائاللا، تابارىكاللا. شۇنىڭ بىلەن ئەنكىدە ئەنۋەرجان ئاياغ بېرىپ تۈركىيەدىن ئۆي ئالدى. بۇ تۈرك ۋەتەنداشلىقىنى ئالدى بۇ؟ ئالدى. تۈرك ۋەتەنداشلىقىنى ئالدى. ھە. ھەي، بۇ توقلۇق باشقا، ھەي، توق بىلەن ئاچنىڭ بىر، بۇ تۈركىيەنىڭ دىنىي ئالىملىرى بولۇپمۇ، بولۇپ، ھەم بىزنىڭ دىنىي ئالىملىرىمىزمۇ، ئاتالغان جاھىللىرىمىزمۇ شۇ تۈركلەرنى ئۆگەندى. كەمبەغەلچىلىكنى مۇسۇلمانلىق دەپ ئۆگىتىدۇ، دىن تىجارەت قىلىپ ساتىدۇ. ئىسلامدا ئەڭ پەسلىك كەمبەغەلچىلىك. چۈنكى مۇنداق قىلىدۇ، بەرگىن دەيدۇ، ئۇمۇ يەتمىدى. ئوغرىلىق قىلىدۇ، كەمبەغەل خوتۇن ئىشتان بېغىغا ئىگە بولالمايدۇ. ئىسلام بايلىقنى، ئۈستۈنلۈكنى دەيدۇ. ما نېمىدىن ئاسلا؟ بەس، ئۆچۈرۈۋەرسەم بولدى.